Merhaba bînerên hêja. Wek kanala Kovara Zarema em bi bernameyekê nû li ber pêş we ne îro. Mêvanê min vê carê Sîrwan Rênas e û em ê dîsa carek din ser neteperwerê biaxivin. Lê îro mijara me bêtir teoriya neteperweriyê ye. Û Sîrwan Rênas bi xwe li Zanîngeha Pensilvanyayê xwendekarê doktorayê ye û mijara ku li ser dixebite jî teoriya siyasetê ye. Loma ew pir girîng e ku em bi xwendekarekî doktorayê yê teoriya siyasetê li ser neteperweriyê bipeyivin. Em ê pêşî bi teoriya bi giştî teoriyên cuda yên neteperweriyê dest pê bikin û paşê em ê werin ser neteperweriya kurdî jî biaxivin. Sîrwan merheba, tu bi xêr hatiyî. Silav Fexriye, dem baş, silav ji bo guhdar û temaşevanên hêja. Ez ê hewl bidim ku bi soranî û sirmancî biaxivim. Hêvîdar im axaftina min zelal be. Bawer dikim wê zelal be. Sîrwan em hîç wext wenda nekin û raste rastê kevin nav mijara xwe. Wek tê zanîn neteperwerî yek pênaseyek wê tune, gelek pênaseyên wê hene û bi teoriyên cuda, paradigmayên cuda heta niha neteperwerî hatiye pênasekirin. Tu dikare bi giştî ji me re behsa teoriyên sereke yên neteperweriyê bikî? Û paşê em li ser di vê navberê de û têkiliya van teoriyan bi me re, bi neteperweriya kurdî re çawa têkiliya wan heye an ji van kîjan çêtir e an ji kîjan çawa dikare li me bê tatbîkkirin. Kerem bike. Belê. Dizanî yanî teoriyên teoriyên coracor heye bi rastî. Lê bi şêwazê coracor hate hatete categorization yanî polênbendiyên teoriyê. Bi şêweyekî giştî bas li sê paradigm dekirê yanî li teoriyekani nasyonalîzm de. لە پارادایمی مۆدێرنیزمدا کۆمەڵێک کۆمەڵێک تیۆریسیەن هەیە بە تایبەت دەست پێ دەکات ینی بە ئەلی کدوری لە 1960 تا کدوری لە کتێبی ناسیۆنالیزمدا و نەتەوە پەروەریە هەوڵ دەدا و ڕیشەی ناسیۆنالیزم بگەڕێنێتەوە بۆ ڕۆڵی فەلسەفە و بیرۆکە و ئایدیاکان یعنی لای ئەو ناسیۆنالیزم شتێکی sociological و جڤاتناسی نییە هەمی تیۆریسێنێ مۆدەرنتر ڤەگەڕێن سەر شۆڕشا فەرەنسایە یعنی دەبێژن کو دەستپێکی دەستپێکی ناسیۆنالیزم لە شۆڕشە فەرەنسایە و ڕوانگەیەکی سۆسیۆلۆژیان هەیە ینی ڕوانگەیەک جڤاکنا لێ ئەلی کدوری ڕوانگەیەکی فەلسەفی هەیە و دەبێژێ ناسیۆنالیزم یەک ئیدۆلۆژیە ینی بزافێکی کۆمەڵایەتی نییە بزافێکی سیاسی نییە تەنێ یەک ئیدۆلۆژیە و بیرۆکەکەی دەگەڕێنێتەوە سەر بیرۆکەی self determination یا مافی دیاریکردنی چارەنووس لای کانت. ئەو دەبێژێ کو فیلسوفە ئەڵمانیەکان و بە تایبەت کە بە کانت دەست پێ دەکات باس لە سەرخۆبوونی تاک دەکەن باس لە self determination لە ئاستی تاکەکەسیدا دەکەن ئەوە لەلایەن هەندێک فیلسوفی ئەڵمانی ترەوە بە هەڵە بە شاشی بە شاشی پەرە دەستێنێ بۆ بەحسی collective و ئالیێ جڤاکی یەنی ئالیێ بە کۆمەڵ و ناسیۆنالیزم لەمە لە دایک دەبا. ئەو دەبێژێ کو ئەمە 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 شاشە ئەمە هەڵەیە و دژایەتیێ ناسیۆنالیزم دەکا بەم شێوەیە لە لای ئەو ناسیۆنالیزم ئیدۆلۆژیە ئەمە ئەمە یەکێک لە تیۆریستە هەرە مۆدێرنەکان. فایلێ فایلێ vê îdeolojiyê jî komeke komek rewşenbîr in, komek entelektûel in yan bingehek wê civakî nîne. بەڵێ بەڵێ و لێرەدا مێتۆدا ئەو ینی بوارێ بوارێ کارە ئەو intellectual history یە یا ئەوە کە زۆردا دەبێژن the history of ideas مێژووی بیرۆکەکان مێژووی ئایدیاکان ئەو دەبێژێک و ئایدیایەک بوو سەری هەڵدا لە لای کانت و باقی فیلسوفە ئەڵمانیەکان کەڵکیان کەڵکی نابەجێیان لەمە وەرگرت و بەرەو ناسیۆنالیزم بردیان ینی وەکو دەبێژێت ئایدیایەکی پرشاشە بەڕاستی و تەنێ ئیدۆلۆژیە تەنێ ئیدۆلۆژیە نەک ئەوە کو کۆمەڵگە خۆی ئەمە بخوازێ بەڕاستی یا شتێکی مۆدێرنیشە ئەڵمانیا دکار بێژێ یان ئەو لێرنێکە پر ڕەخنەگرانەیە لە نەتەپەروەریە. بەڵێ بەڵێ. Pir rexne girane ye. Neteweperweriyê wek tiştekî diyardeyekê negatîf dibîne û rexne dike. Bêtir ser rexne înşa kiriye. Bele. Yek li rexnegirê serekî kay nasyonalîzm her Elî Kidûrî ye bi rastî. Elî Kidûrî xwe cû bû, xelkî Bexda bû. Wa bizanم لە 1920ەکان ئەوانە لە یا دەچێتە بریتانیا لەوێ لە دایک دێ بەڵام بەغداییە لە ئەساسدا جوویەکی بەغدا بریتانیاییە و دواتر دەبێتە مامۆستا هەر لە بریتانیا. کە دووری زۆر دژی ناسیۆنالیزم بوو و لەوێوە بە تایبەت کە بەحسی mandate هەبوو لەلایەن ئیمپراتۆری بریتانیاوە کو بۆ نمونە عێراق، سوریا یا ئەمانە دواتر سەربەخۆ بن یا هەر بمێنەوە لە ژێر دەستی ئیمپراتۆریەکاندا، ئەو لایەنگری لە ئیمپریالیزم دەکرد بەڕاستی. یعنی باوەڕێ ئەو باوەڕیە ئەو وابوو لە پێناو ئازادی تاکە کەسدا، یعنی بۆ ئەوە کو تاکەکان ئازاد، ئێمە دەبێت دەست لە مەسەلەی collective هەڵبگرین، مەسەلەی جڤاتی و بە کۆمەڵ و ناسیۆنالیزم و ئەمانە، لەبەرئەوە لایەنگری لە ئیمپریالیزم دەکرد. یان ئەو سەدەما رەخنەیە ویە نەتەوەپەروەریە ji bo ku emperyalîzmê biparêz، emperyalîzma Brîtanyayê biparêz. یعنی ئەوی پێ باشتر بوو، یعنی ئیمپریالیزمی پێ باشتر بوو لەوە کو ئەم نەتەوانە یا ئەم دەوڵەتانە یا هەرچی سەربەخۆ بن. یعنی دەگوت کە ناسیۆنالیزم پڕ مەترسیە تا ئەو جێگایە کو کوتی ناسیۆنالیزم نەخۆشیە مرۆڤایەتیە. یعنی بە تایبەت ئەو کتێبی ناسیۆنالیزم. ئەمە یەکێک لە مۆدێرنەکانە بەڕاستی. لە هەشتاکاندا ئێمە تیۆری مۆدێرن دەست پێ دەکەن بە گشتی، ئەوانە لە زۆر باون و بە تایبەتیش دوو دانە لە سێ دانە یعنی لە کارە سەرەکیەکان، بەڵام گەلنەر لە کتێبەکەی بە شێوەیەکی بنەڕەتی هەموویانە بەڕاستی کە دەست پێ دەکات. گەلنەر 1983، ئەندرسۆنیش هەر 1983. کتێبەکەی گەلنەر کتێبێکی زۆر بچووکە بەڕاستی، Nations and Nationalism، یعنی هەشتا زۆر نییە بەڕاستی، لە 70 بۆ 100. Tirkî Uluslar ve Ulusçuluk bawerim wî naviyatî wergeran bo Tirkî. پڕ باشە کتێبێک بەڕاستی کتێبێکی پڕ باشە. گەلنەر سۆسیۆلۆجیستە لە بنەڕەتە، ینی ڕوانگەیەکی کۆمەڵایەتی. ئەنترۆپۆلۆگ. ئەنترۆپۆلۆژیشە و سۆسیۆلۆجیستە. ڕاستە و یەکێک لەوانە بوو کە کارێوان ئەنترۆپۆلۆجی بوو لە مۆراکۆ، بۆ تایبەت لەسەر ئامازیقەکان کاری دەکرد، لەسەر ئەوە کە بێژن بێربەر کاری دەکرد لەوێ. تیۆری مۆدێرن وەکی ئەندرسۆن و وەکی ئەرنست گەلنەر، ئێستا لە ئەرنست گەلنەردا ئەوەیە و هەم نەتەوە هەم ناسیۆنالیزم شتێکی مۆدێرن و نوویە، یعنی دەگەڕێتەوە ئەم 200 300 ساڵ و هەمیان ڕیشەکەی دەگەڕێنەوە سەر بە جۆرێک لە شۆڕشی فەڕەنسا دەست پێ دەکات، بەڵام لە باری گۆڕانکاری پێکهاتەی کۆمەڵگادا گەلنەر پێی وایە کە هەمی مەسەلەکە سەنعەتی پیشەسازیە، واتە دنیای سەنعەتی، دنیای industrialization. ناسیۆنالیزم بەرتکێکە بە industrialization، بە شۆڕشی پیشەسازی و کاتێک کە مرۆڤەکان پێویست بوو لە جێگەی خۆیان بجوڵن، یعنی بچن بۆ کار، division of labor، یعنی کار ئەو دابەشبوونی کار چێ بوو و خەڵک پێویست بوو زمان فێر ببێ، literacy و توانستی خوێندن و نووسین. ئەمە پڕ بەڵێ، ئەمە لە argument ی گەلنێردا زۆر گرنگە. کاتێک ئەمە دروست بوو بۆ خوێندن نویساندن ژی. سیستەمە پەروەردەهیە لێ دینامیزم پشتێوی پیشەسازیە، یعنی پەیوەندیەوی بە کار هەیە. خەڵک ji بۆ کار پێویست بوو کە بجوڵن، بۆ ئەمە پێویست بوو کە زمان فێر بن. اینجا مەدرەسە هەبوو، یعنی خوێندنگە هەبوو، اینجا کار لە ڕێگەیەوە. ئەمە argument ی، بەڵێ، ئەمە argument ی سەرەکی ئەرنست گەلنێرە و لەوێدا زمان ڕۆڵێکی گرنگ دەگێرە لە argument ەکەی، یان پیشەسازی و زمان. پیشەسازی و زمان ڕۆڵێکی گرنگ هەیە لە تێگەیشتنی ئەرنست گەلنێر لە ناسیۆنالیزم. و ئەم تێۆریەن مۆدێرن بە شێوەیەکی گشتی و گەلنێرژی باوەڕیەوان لەسەر ئەوەکو نەتەوە و ناسیۆنالیزم هەردووکی نوویە، یعنی بەری پیشەسازیە شتێک نییە ناوی نەتەوە بێ و شتێک نییە ناوی ناسیۆنالیزم بێت. هەرچی هەیە ئەم پیشەسازیەیە کە ئەمە دروست دەکات و زەرورەتێکی پێداویستیەکی دنیای مۆدێرنە. لەوێوە دواتر ینی بەشێکی گشتی تیۆریەکە تەوسیفیە، ینی وێنای دەکات کە چ ڕوو دەدا، لێ هەنێشتی normative یش هەیە لەوێدا. گەلنێر دوای دەگاتە ئەو ئاکامەک و وایەک و. ئەگەر دەوڵەتێک هەیە، یانی دەوڵەتێک کە نەتەوە چێ دەکات لە ڕاستیدا نەتەوە نییە کە دەوڵەت چێ دەکات، ئەمە زۆر گرنگە. چاو یانی ناسیۆنالیزم نەتەوە دروست دەکات، ناسیۆنالیزم نەتەوە چێ دەکات، نەک ئەوەکو نەتەوە ناسیۆنالیزم چێ بکات. یانی ئەمە جیاوازییەکە لەگەڵ پاڕادایمی کلاسیکەکان. پاڕادایمی مۆدێرن دەبێژێک و دەوڵەت نەتەوە چێ دەکات، ناسیۆنالیزم نەتەوە چێ دەکات، بەڵام نەتەوە ناسیۆنالیزم چێ ناکات، نەتەوە دەوڵەتیش چێ ناکات. یانی شتەکە پێچەوانەوەیە. و لەمە کەڵک وەردەگرن بۆ ئەوە کە دواتر بێژن کە پێویست ناکا ئەو ئەتنیکانە، یعنی ئەوانە کو هێشتا نەتەوە نین لێ کۆمەڵێ تایبەتمەندیە کلتوریە وان هەیە خۆیان وەک هەب پێناسە دەکەن، ئەمانە پێویست ناکات دەوڵەتی خۆیان هەبێ. بە تایبەت گەلنێر لە گەلنێر ڕاستەوخۆ دەبێژە 8000 زمان هەیە لەسەر گۆی زەوی، ئەم پێویست ناکە 8000 دەوڵەت هەبێ، شتی وا نەمومکینە. بۆیە داکۆکی لەوە دەکا و ئەمانی تر ئاسیمیلە بکرێن. یانی بۆ نمونە تۆ لە ترکیایە دەژی کورد هەیە ترک هەیە، ئێ حەمی دەبێ بێت لە نێو کلتوری ترکیەدا و لە زمانە ترکیدا بۆ ئەوە کە ئەم پرۆسەیە، ئەم پێواژۆیە مۆدررنیزاسیۆنە، ئەم پێواژۆیە پیشەسازیە چێ ببە و تەکمیل ببە. چێتر ئەوەیە و ئەم نەتەوانە سەربەخۆ نەبن بەڕاستی. یعنی کەوابوو نەتەوە تێکەڵ دەکەنەوە بە مەفهومی دەوڵەت. لێرەوەیە کە دەبێژن ئەمانە نەتەوە نین، بۆ چون ناسیۆنالیزمیان نییە و چۆن دەوڵەتیان نییە. نەتەوە چی دروستی دەکات؟ ناسیۆنالیزم دروستی دەکات، دەوڵەتی دروست دەکات. ئەی ئەمانە چین؟ لێرەدا بەڕاستی هەمی تیۆریە مۆدێرن تووشی مناقشە دەبن، یعنی تیۆریەکانی تریش کە باس دەکەین. یان niha li vir em wek Kurd ji pencereyê xwe li Gelner binêrin, Gelner me wek netewe qebûl nake. Yani ji ber ku îndustriyalîzm pir dereng û pir awayekî nîvco hatî ba me. Ev tu û digel ku hemû gelek netew dewlet hene, Kurd ne dewlet in. Wê çaxê Gelner îhtimalek mezin me wek netewe nas nake. یعنی زۆر کێشە هەیە، زۆر case هەیە، یعنی زۆر نمونە هەیە. میناک ئیرلند پێشەوە کە پیشەسازی ڕووبدا ناسیۆنالیزمەکە دەستی پێکرد بەڕاستی. دێ ئەمە چۆن تۆ لێکی دەدەیەوە؟ یا لە کوردستان ناسیۆنالیزم دەستی پێکردووە، ینی بەر لەوەکو پیشەسازی دەست پێ بکات. لێ ئەوان دەبێژن چی؟ دەبێژن ئەمە، ینی بە تایبەت لە case ی کوردستاندا بۆن دەبێژن ئەمە ناسیۆنالیزم نییە. ینی مۆدررنیستەکان وا دەبێژن، مۆدررنیستەکان دەبێژن ئەمە بزوتنەوەیەکی ناسیۆنالیستی نیە. عباس وەلی وەک نمونە کە لە تیۆریە ناسیۆنالیستیکە، لە تیۆریە مۆدررنیزم کەڵک وەردەگرێ، دەبێژێ کو ئەمە نکاربی بێژی ئەمە بزافێکی ناسیۆنالیستیە. ڕەنگە کەسێک هەبێ وەک تاکە کەس ناسیۆنالیست بە، لێ بزافەکە بزافێکی ناسیۆنالیستی نییە. بۆچی؟ چونکە بێژی بزافێکی ناسیۆنالیستی ئەو کات تیۆری مۆدێرن جواب ناداتەوە. یعنی تو دەبێ ببێژی کە سەنعەتی بوون، کە دنیای سەنعەتی ڕووی داوە لە کوردستان، شۆڕشی پیشەسازی کە ڕووی نەداوە. تۆ شێخ سەعیدت هەیە، دەزانی لە شێخ محمودەوە دەست پێ دەکات، هیچی هێشتا پیشەسازی لە کوردستان ڕووی نەداوە و literacy یا توانستی خوێندن و نوویساندن لە کوردستان ڕووی نەداوە بە شێوەیەکی گشتی. Eurocentric newsa، yani ew teoriya modernist pir Eurocentric e. Avrupayê û welatên industrial, endüstri pêşketî wan çî dike, bîvan digire. لێکدانەوەکەی عباس وەلی لە هین نزیکە بەڕاستی لە مایکل هێکتەر. مایکل هێکتەر بە تایبەت لە کتێبی Containing Nationalism. لەم کتێبەدا بەحسی، یعنی تیۆری مایکل هێکتەریش تیۆریەکی مۆدێرنە، okay، ئەویش باوەڕی بەوەیە کە نەتەوە ناسیۆنالیزم شتێکی نوێیە، یعنی پێشتر نەبووە. لێ ئەو جیاوازیەک دەکات لە نێوان ئیمپریالیزم، دنیای پێش مۆدێرن کە لەوێدا indirect rule هەبوو، یعنی حکمی ناڕاستەوخۆ هەبوو. بۆ نمونە کوردستان یا با بڵێن کوردەکان لە بەشێک لە ئیمپراتۆریەکدا دەژیان، چ ئیمپراتۆری سەفەوی یا چ ئیمپراتۆری عوسمانی، لەوێدا rule یا با بڵێین حکمی بێگانە بە شێوەیەکی ناڕاستەوخۆ بوو. بەڵام کە دەوڵەتی مۆدێرن چێ دەبێت، حکومەکە دەبێتە حکومێکی ڕاستەوخۆ و لەوێدایە کە جڤاکی کوردی بەرتک نیشان دەدات. تێگەیشتنی من لە کارەکەی عەباس وەلیش بەم شێوەیەیە کە کورد هەبووە بەم شێوەیە ئەو، بەڵام نەتەوە نییە، شتێکی ترە، جڤاکێکە، ئەتنیکە، هەرچی ناوی لێدنێ یا کۆمەڵێک حەشیرەیە، هەرچی هەیە. لێ چوون بە شێوەیەکی ناڕاستەوخۆ پێشتر بەڕێوە چووە، بەرتکی نیشان نەداوە. بەڵام کە دەوڵەتی مۆدێرن چێ دەبێت، بە شێوەی ڕاستەوخۆ حکومڕانی بەسەردا دەکرێت، ئەو کات بەرتک نیشان دەدا، بەرتک نیشان دەدا. مێتۆدەکە بە ڕادەیەکی گشتی ئەرێ جڤاک ناسی مێژوویە، یعنی historical sociology یە، جڤاک ناسی مێژوویی. Çekî leztir dewam bikin pir ji bo pirsê din jî wext bimîne. Piştî Gelner em behsa kê bikin piştî Gelner. ئەرێ لە Gelnerدا کە وابوو ئەم کێشەیە هەیە بەڕاستی وەکو مۆدێرنیستەکانی تر کە چۆن دێ کەیسی کورد بەڕاستی لێک دەدەیەوە بە تایبەت کە لە کاتێکدا ناسیۆنالیزمی کورد سەری هەڵداوە کە ئەو خوێندەواریە نەبووە مەسەلەی education و پەروەردە بەم شێوەیە نەبووە پیشەسازی ڕووی نەداوە ئەوەیە کە ئەم کێشەیە دێتە پێشێ بەڕاستی بۆ زۆرێک لە کەیسەکان مەگەر ئەوەی کە ئێمە بێژین کە ئەوە ناسیۆنالیزم نییە. دوای ئەو بۆ نمونە ئەندەرسن هەیە، لە ئەندەرسنیشدا دیسان مەسەلەی print capitalism دێتە گۆڕێ. ئەو دەبێژێ کو مەسەلەی communication پەیوەندی نێوان تاکەکان لە دنیای مۆدێرندا بە تایبەت بەهۆی ئەوەی بەهۆی سەنعەتی چاپ و پرینتەوە و ڕۆژنامە کە دەرکەوتن تەنانەت نەخشە توانای ئەوەی کە پرینت کەین نەخشە لەسەر دیوار هەڵی واسن کە ئەوە ئاخامەیە ئەوە نیشتمانەمەیە. ڕۆمان، ڕۆژنامە، کۆڤار. ڕۆمان، ڕۆژنامە بەگشتی لەسەر پەیوەندی دامەزراوە و ئەوە ئەو دەبێژێک و ئەمە ناوی کتێبەکەش ئەوەی تر Imagined Communities واتە community واتە جڤاکێکی یا کۆمەڵێکی خەیاڵی دروست دەکات. کۆمەڵێکی خەیاڵی دروست دەکات شتێکی objective نییە شتێکی عینی نییە تۆ نەتوان نکاربی وا بیبینی ینی ئەوە نییە کە ئەتنیسیتە بێت لەسەر ئەتنیسیتەیەک دامەزرابێ بەڵکو بیرۆکەیەکە لە ڕێگەی پەیوەندی لە نێو مرۆڤەکاندا چێ دەبە کە لەوێشدا دیسان پەیوەندی زۆر بە تەکنۆلۆژیەوە هەیە ینی پێشکەوتنی تەکنۆلۆژی و جیهانی سەنعەتی لەوێدا ڕۆڵێکی گرنگ دەبینێ مینا گەلنەر مینا گەلنەر دوورژی دێت ناوەندێ دێ خوێندن نویساندن هەیە یعنی ئەو گەلنەر خوێندن نویساندن مهم پر مهمە تئوریە هەر دویاژی دە. بەڵێ بەڵێ. تەنێ ئەوە بێژم کە لە تێۆریەکەی لە لای ئەندەرسن مەسلەی imagination ەکە زۆر گرنگە ئێستا گەل ئەندرسون دوای خۆشی پاشەکشە دەکا بەڕاستی لەمە لە هەندێک دیمانەشدا دەڵێن نامە بەستم ئەمە نەبوو کە خەیاڵیە لێ بەڕاستی ئەمەیە ینی دەهەیە بێژێکە شتێکی واقعی نییە شتێکە لە خەیاڵدا تەنیا دروست دەبێت. تئوریە ئەندەرسۆن بۆ me kurda çi ifade dike yani mirov çawa dikare me tatbik bike؟ یعنی لەوێشدا ئەو مەسلەیە هەیە بەڕاستی تۆگەت سەیری ناسیۆنالیزمی کورد کە ناسیۆنالیزمی کورد ئەم لەگەڵ ئەم تیۆریانە تووشی کێشە دەبا تۆ دکاربی لەم تیۆریانە کەڵک وەربگری بە تایبەت بۆ نمونە سەرهەڵدانی ناسیۆنالیزمی کورد یا یەکەم ناسیۆنالیستەکان کە سەرهەڵدەدەن سەرهەڵدانی ڕۆژنامەگەری لە کوردستان یا تەنانەت ڕۆڵی میدیا یا تەنانەت ئەگە تیۆری هین لەبەرچاو بگرین گەلنەر سەرهەڵدانی خوێندن و نویساندن یعنی یەکەم ناسیۆنالیستەکان کەسانێکن کە ئەم خوێن دکارن بخێنن بنویسن و یا کە یەکەم ڕۆژنامەیەن کوردی سەر هەڵدەدا لە قاهرە ئەمانە پەیوەندی هەیە یعنی نیشان دەدا کە پەیوەندیەک هەیە لە دنیای مۆدێرندا لە نێوان ناسیۆنالیزم و ئەمە بەڵام مەسەلە ئەوەیە و تا چ ڕادەیەک بەڕاست. دەما مرۆڤ ئیرۆ بەحسا نەتەپەروەرە کوردی بکێ یعنی بەحسا ڕۆژنامەیان دکە کۆڤاران دکە چاپەمەنیە دکە کتێبان دکە سەج ئەحمەدی خانی gelek kes dide dest pê kirin ئەحمەد خانی کتێب مەسنەویە. بەڵێ دەق هەیە یعنی دەق هەیە لێ بەحسە من ئەوەیە و چەندە ڕۆڵی هەیە ینی ئەم نوویسینە چەندە ڕۆڵی هەیە و چەندە ئەم ناسیۆنالیزمانە لێک جیاوازن ینی لە ئەوروپا چ ڕۆڵێکی هەبوو لە ڕۆژهەڵاتی ناوین چ ڕۆڵێکی هەبوو میناک لە ئەوروپا ئەم شۆڕشە ڕوو دەدا و بێژین 50%ی خەڵک دکارێت بخوێنێت و بنویسێت و ئەمە دەبێتە بنەمایەک بۆ ناسیۆنالیزم. لێ ئەگەر لە کوردستان 5% یا 2%ی بکاربێ بخوێنێ بنویسێ لێ بیرۆکەکە بهاوێتە ناو خەڵکەوە بیرۆکەکە پەرە بێتە پەرە پێ بدا لەو جڤاکدا و بزافێ کۆمەڵایەتی چێ ببە ئەم ژی ناسیۆنالیستە لێ پرۆسەیاوی پێواژۆیا پەرسەندنی ناسیۆنالیزمێ وەک هەڤ نییە لە ڕۆژهەڵاتی ناوین لە ئەفریقا لە بەشەکانی تر لەگەڵ ئەوروپایە. بەحسا من ئەوەیەک و ئەگەر تەنانەت ناسیۆنالیزم لە کوردستان لە بە خوێندن و نویساندنێ سەر هەڵبدا ئەم ئێلیتێن کوردی دواتر پڕ بە ئاسانی ئەمە لە کۆمەڵگادا پەرە پێدەن. بەڕاستی پێویست ناکە حتمما شۆڕشی پیشەسازی ڕووی دابێ جا ئێمە بێژین ئەمە ناسیۆنالیزمە. دەزانی تۆ دکاربی شۆڕش دکاربی ینی ئاپۆرەیە خەڵک مۆبیلیزە بکەی بە هەڤرا زانی ینی. Organîze bikey û bizafê nasyonalîstî Kurd bi rê bixey û bizafê nasyonalîstî Kurdî her bim şêweyê bûwa. Lê çun beşekî zorî dibêjin eme nasyonalîzm niye ya beherhal bi boçûnî min nasyonalîzm e ewê Kurdîş lê corekî tir li nasyonalîzme ke pêwîstî be formûlekirdin û teorîzekirdin heye. Eger kate be biçîne ser ئاماژەیەکی کورت بە هینیش بکەین بە هابزبام ئەریک هابزبام. بەری خازم vê bêjim yan biyam dema dibêjin yani ev neteperwerî ev ne neteperwerî ew ji ber hem ew nerîna Eurocentric hem jî ew çeşîtdariya dem û mekanê naxwazin qebûl bikin. Yani her mekan, her demê şertên cuda heye. Helbet ew rûdana neteperweriyê wê li her mekanê û li her welatî, her kîşwerê wê cuda be. Ev pir tiştekî pir normal e. Dirust e. Belê, kerem ke. Erê, pênaseyê nasyonalîzm giring e ke çon pênase dikin bi rastî. Yanî hemî yek pênase niye. Çon beşekî zorî bas لە هۆکارەکانی دەکەن یعنی ڕیشەکانی دەگەڕێتەوە چی کاتێک دەڵێ ڕیشەکەی دەگەڕێتەوە پیشەسازی و لە شوێنێک پیشەسازی ڕووی نەداوە بەڵام شتێک دەبینی دیاردەیەک دەبینی نزیکە لە ناسیۆنالیزم دەبێژی ناسیۆنالیزم نییە نەتەوەپەروەری نییە لەبەرئەوە کە پیشەسازی ئێستا ڕووی نەداوە. ئەمە کێشەکە لێرەوە چێ دەبێت. بە بۆچوونی من دەبێ خوێندنەوەیەکی تر لەم کەیسانە هەبێت کە کەیسەکان وەکو یان میناکەکان وەکی میناکێ ئەوروپی نییە. لە لای ئەریک هابزبامیش هەر بە هەمان شێوە هابزبامیش دەکەوێتە نێو پارادایمی نوێ، پارادایمی مۆدێرن، دەبێژێ و هەمی ئەمەی ئەم شتەکە ڕوو دەدا لە ناسیۆنالیزمدا بەشی زۆری لەسەر ئێلیتەکانن کە دروستی دەکەن، نوخبەکانن دروستی دەکەن. یعنی شتێکە بەڕاستی مەسنوعیە، دروست دەکرێت، ساختەیە. ئیجاد، ئیجادکردن. ئیجادکردن یعنی دروست دەکرێت بەڕاستی. و هەمی ئەمە شتێکی نوێیە تەنیا جیاوازیەکی گرنگی لەگەڵ کە وەک خۆی دەبێژێ لەگەڵ گەرنەر ئەوەیە و گەلنەر زۆر لەسەرێ بۆ خوارەوە تمشای کەیسەکە دەکا ئەو دەبێژێ ئەو دەماس یا ئاپۆرەیە خەڵک گرنگە ینی ئەو mobilization ی خەڵک ینی ئەم بزافی کۆمەڵایەتیە لە لای گەرنەر زۆر گرنگە دروستە ئێلیتەکان لە سەرێرا خەڵکەکە مۆبیلیزە دەکەن خەڵکەکە organize دەکەن بەڵام ئەو بزافی ناو خەڵکەکە گرنگە بۆ ناسیۆنالیزم ئەو دەبێژێ لێرەوە من خەریکم باڵانسێک چێ دەکەم لە نێوان ڕوانگەی لە سەرێ بۆ خوارێ لەگەڵ خوارێ بۆ سەرێ یعنی ئەم تەنیا ڕخنەیەکی لە گەلنێر ئەوەیە دەنا هەر بەڕاستی وەک هەڤ بیر دەکەن لێر لە لای ئەریک هابزبام دەزانی هابزبام خۆی کۆمۆنیست بوو ینی خەیاڵ جیهانی کۆمۆنیستی و ئەمانە لە لای هابزبام یەکی لە پرسە سەرەکیەکان ئەوەیە ئەی ئەو نەتەوانەی کە پێیان دەڵێ small nations نەتەوە گچکەکان ئەو نەتەوانەی کە بچووکن یا ئەو نەتەوانە کە دەوڵەتیان نییە دەی نکار بێ بەمانە بێژێنێتەوە دێت لە نێو باسێکی پڕ باڵکەش بەڕاستی لەسەر ئەوە کە دەوڵەت چییە people چییە nation چییە واتە دەوڵەت و نەتەو و بە people بڵێین خەڵک یان گەل دەبێژێک و چۆن ئەم پەیوەندیە چێ دەبێت بە تایبەت لە سەتای شۆڕشی فەرەنساوە و دەیهەوێت لەمە کەڵک وەربگرێت دوای دێت باز لە بیرمەندە ئەڵمانیەکان دەکات کە چۆن مەفهوم و تێگەی Volksstaat دروست دەبێت Volk واتە بە واتای گەل Staat بە مانای state یا دەوڵەت یعنی گەل دەوڵەت کۆنسپتی گەل دەوڵەت لەوە کەڵک وەردەگرێت بۆ ئەوە کە بێژێکە کەسێک نەتەوەیە کە دەوڵەتی هەبێت ینی گەل دەوڵەت هەیە گەل دەوڵەت هەیە ئەو پێواژۆیە دەوڵەت نەتەو گەل بە واتای people چۆن ئەمە چێ دەبێت لەوێوە هەوڵ دەدات کە بێژێکە ئەوانەک و دەوڵەتیان نییە و سایزێوان بچووکە نەتەوەیان بچووکن هەر لە ئیرلەند ڕابگرەوە تا دەگاتەوە کوردستان و ئەمانە نابێتە نابنە نەتەوە دەزانی هەوڵ دەدات لایەنگیری لە ئیمپریالیستەکان بکات یعنی لە دەوڵەتە گەورەکان ئەوانە کە ئیمپریالن لە ئیمپراتۆریەکان بکە و لە دژی ئەم مەفهومانە لە دژی ناسیۆنالیزمی نەتەوە بچووکەکان بەکار بێنێت. یانێ bi gotineke din Hobsbawm ew dewletên heyî wek netewe qebûl dike an nîzama dinyayê a netew dewletan wê qebûl dike wê ya red nake. Lê ew dijî neteweyên ku hîn nebûne bê dewlet in, dewleta wan tune ye. Çi wan neteperweriyê dixwaze hinek negatîf bike. Bele, yani yani li hemûyan de bi rastî. İtiraza wî itiraza wî netew dewletê tune ye. Ew dibêje bira eva neteweyên biçûk jî hemû nebin dewlet. Yani ew qas hatta ne şaş min zû din xwendibû kîje berhem nayê bîra min li wir dibêje her qebîle çima dewletek wan hebe. Yani ew neteweyên bê dewlet wek qebîle dibîne. Yani mesela em Kurd em Kurd 5 milyon nüfusa me heye em qebîle ne li ber çavê Haussmann Kurd wek qebîle tê dîtin. Yani hemî teoriyên modern em kêşe heye bi rastî. Heçî teoriyê moderna li ber ewe ku لە لای ئەوان ناسیۆنالیزم نەتەوە دروست دەکا و دەوڵەت نەتەوە دروست دەکا کەسێک کە دەوڵەتی نییە و ناس کەواتە ناسیۆنالیزمی نییە کەواتە نەتەوەی نییە ئەمە کێشەیەکی زۆر هەم تێۆریکە هەم لە ئاستی ڕیالیتەی جیهانە ینی لە ئاستی واقعیەتێ تێۆریەکە تووشی کێشە دەبا لەبەرەوە ئەوان نەخوازن کو بێژن ئەتنیک جیا دەکەنەوە دەزانی یعنی قەوم گۆرە نەتەوەیەن بچووک مەگوت مثلا هەند دەولەت هەنە نوفسەوان 5 میلیۆن 10 میلیۆن vana problematize nake vana tiştekî bo van tiştekî nabêje Hofspan lê neteweyek mîna Kurda a 5 milyon neteweye biçûk dibîne yani an Hewce nake niha dewlet tune bû niha şûn de jî bila tune be. Erê yanî yekê li kêşekan ew ye ke bi rastî li zor yek lew dewletanê cîhan ke biçûkin dewlet bi şêweyekî mêjûyî ya car waya le yanî bi şêweyekî le pira dirust bû yanî li tesadufek da dirust bû dizanî. Min nizanim bi rastî Hobsbawm li barê eman çi dibêje bi rastî yanî pêwîst bi wê ye ke bixwînim û bizanim rek sebaret bi eman çi dibêje katek dewletê zor biçûk heye. Ew nayê bîra me. Lê بە شێوەیەکی گشتی مۆدێرنیستەکان داکۆکی لە نیزامی لە ئەم سیستەمە دەکەن لە ئەم نیزامە و ئەم دەوڵەتانە کە هەن ئەم دەوڵەتانە لە ڕێگەی ئێلیتەکانیانەوە لە ڕێگەی میدیاوە لە ڕێگەی هەمی سیستەمی پەروەردەوە ئەوان بکاربن نەتەوە دروست بکەن نەتەوە ئەوەیە و دەوڵەت دروستی دەکات لەم ڕێگەیەوە جا چ لە ڕێگەی ئێلیتەکانەوە بێت لە ڕێگەی پەروەردەوە بێ دەزانی یعنی لە ڕێگەی میدیاوە بێ لە ڕێگەی ڕۆژنامە print کاپیتالیزم لە ڕێگەی هەمووی ئەمانەوەیە کە نەتەوە چێ دەبە لێ ئەگەر کەسێک کە دەوڵەت وێنە بە ئەو ئەتنیکە ئەوان دەبێژن ئەتنیکە ئەرێ پێویستیش ناکە ئەم ئەتنیکە هەمی ببنە نەتەوە یا تەنانەت توانستی ئەوانیش نییە کە هەمی ببنە نەتەوە ئەوەیە کە هەمویان لەگەڵ ئەم کەیسە تووشی کێشە دەبن بەڕاستی پەیوەندی ئەتنیک لەگەڵ نەتەو چۆن باس دەکرێت یعنی چۆن دێتە بەرباس ئەم کێشەیە بۆ هینیش سەر هەڵدەداتەوە بۆ سیڤان te got etnîk ew gotineke wek neteperweriya etnîk jî heye. Ethnic nationalism. Ya ethnic nationalism, civic nationalism. Yani neteperweriya sivîl û a etnîk. Ferqa wan çi ye? Cudatiya wan çi ye? ئەو جوداییە ژی هەر لە تیۆریەن مۆدێرن بەڕاستی هاتە دروستکردنێ یعنی چی؟ ئەوان کوتیان کو ئەگەر ئەم نەتەوەک و دەوڵەتیان هەیە لەبەر ئەوەکو نەتەوەبوون لەوێ لەسەر citizenship لەسەر مافی هاووڵاتی بوون دادەمەزرێ شتێکی حقوقی و مافناسیە یعنی هەر کەسێک و شارۆمەندە هاووڵاتیە دەوڵەتە بریتانیایە بێ دەبێتە بەشێک لەو نەتەوە بریتانیایە ئەوە شتێکی civic ە یعنی لەسەر ئەوە نییە کە لەسەر زمان نییە لەسەر نەژاد نییە دەزانی لەسەر ئاین نییە لەسەر ئەمە ئەبەمایان گوت ناسیۆنالیزمی مەدەنی. باشە و ناسیۆنالیزمی ئەتنیکەکان وەکی کورد یا ناسیۆنالیزمێتی کە دەوڵەتێ وان نییە و خۆیان کاتێک دێن پێناسە دەکەن بەحز لە زمانی خۆیان لە کللتوری خۆیان لە مێژوو دەزانی لە هەمی ئەو شتان دەکەن بەوانیان گوت ئەمە ناسیۆنالیزمی ئەتنیکیە ئەمە مەدەنی نییە. بە شێوەیەکی بە ئاوایەکی نەرێنیش باس لەمە دەکەن یعنی نێگەتیڤ واتە ئەمە شتێکی نەباشە. دیسان کێشەکە هەر لێرەوە دەست پێ دەکات. یەکەوەیە کە ئەم Ez bawer dikim hiyerarşiyekê nabere netew etnîkê de. Êk etnîsteyek û dewleta wê hebe ew netew e. Lê bê dewlet etnîk. Ne wisa? Lê ewan nabêjin ku دەوڵەت ئەتنیسیتەیەکی لە پشتە کێشەکە لێرەوە پەیدا دەبێ بە بۆچونی لێرەوە چێ دەبێ یعنی خودی. Ew nabêjin lê bêya îma dikin. Îma imply. Îma dikin. Erê tu dikaribî yanî erê dikaribî dikaribî ew îmaye derbênî bi rastî. Meselê her xudî em categorization e baş e. Em polênbendî û destebendiya şaş e. لەبەر ئەوە کو لە ناڤەرۆکی هەر دەوڵەتێکدا بە جۆرێک ئەتنیسیتەیەک هەیە، ئەتنیکێک هەیە. یانی لە بریتانیایە زمان ئینگلیزییە. تۆ دکاربی لە بریتانیایە بە کوردی بخوێنی؟ دکاربی زمانە تە کوردی ببیە سەرۆکی سەرۆکی بریتانیا نەکاربی. دەوە نیشان دە کە ئەتنیکێک هەیە، یانی زمانە ئینگلیزی زمانە سەرە. کۆمەڵێک تایبەتمەندی ئەوێ هەیە. چ ڕۆژێک ڕۆژ weekend کۆتایی هەفتە چ ڕۆژێکە؟ ڕۆژێکە بە پێی کریستیانیتی بە پێی مەسیحیەت دامەزرا خۆ بە پێی ئیسلام دانەمەزرا کەسێک کە مسلمان بێ بچێ لە بریتانیایە بژی شەممە و یەکشەم ڕۆژی پشوویە دە یانی چی یانی کریستیانیتی لەوێ هەیە بە جۆرێکی تر هەیە لە ئەمریکای خۆ جمعە تعتیل نییە ڕۆژی هەینی بێژنەوە چون دەوڵەتەکە دەوڵەت بەڵام چون دەوڵەتی کریستیانانە دەوڵەتی مەسیحیەتە ڕۆژی ئەوەیە کە یانی ئەتنیسیتە لە پشتی دەوڵەتەکە هەیە و ئەوان ئینکاری بوونی ئەو ئەتنیسیتەیە لە ناو دەوڵەتەکەدا دەکەن. لێ کەسێک کە دەوڵەت هەیە ئەتنیکێک ئەتنیکێک کە دەوڵەتی وێ هەیە هەوڵ دەدا ئەمە نەبینێ ئینکاری ئەمە بکە بێژێک و من سیڤیکم من مەدەنی من لەسەر مافی هاوڵاتی بوون باس دەکەم بەحسێ من زمان نییە بەحسێ من نەژاد نییە بەحسێ لێ زۆربەی هەرە زۆری دەوڵەتەکانی دنیاە ئەگەر تۆ بکاری ببیە هاوڵاتی پێواژۆیەکی یەکجار دوورودرێژ هەیە کە تۆ بکاری ببی هاوڵاتی ئەوە یەک. دوو ئەگەر تۆ بکاربی position ێک لێ وەربگری ببیە سەرۆک کۆمار ببی هەر شتێک پێویستە لەو خاکە لەدایک ببی یعنی لە خاکی ئەوان لە ئاخی ئەوان لەدایک ببی زانی یعنی ئەمە نیشان دەدا کە ببۆرە ez li vir mînakekê bidim. Mesela Tirk Tirkiye. Tu tu niha ji Tirka bipirse wê bêjin neteperweriya Tirka neteperweriyekî sivîk e, medenî ye. Xwe dispêre welatî welatîbûnê. Lê a rast e Tirkiye dewleta Tirka ye. Yani pişt pişt dewleta Tirkiye etnîsteya Tirk heye. Etnîste Tirk heye. Dewlet bi temamî li gor hewcedariyên etnîsteya Tirka hatiye organîzekirin. Navê Tirkiye navê Tirkiye navekî etnîkî ye. Sivîk nîye. Yanî çî sivîk? Nav ji ber de. Yani dibe ku dibe ku carna nav Pir girîng e. Ew bi naverok dibe ku cuda bi. Lê em naverokê bibînin binêrin tamamî dewleta Tirka ye. Yani ew lê tu ji wan bipirsi neteperweriya Kurdî jî neteperweriyeke etnîk e. بەڵێ بەڵێ ئەمە هەمی یەکێ لە کێشەکان هەمان هەم ئەو کێشەیەکە لە تیۆریەکانی مۆدێرنیزمدا هەیە بەڕاستی یعنی لە هەموو لە پارادایمی نوێدا هەیە و ئەمە بۆ هەمویان کێشەیە ئەوەیە کە ئەم ئەم دەستەبەندیە شاش ئەم دەستەبەندێ نییە civic و ئێتنیک یعنی مەدەنی و ئێتنیکی دەبێت بەمە جیا بکرێتەوە کە گەلۆ نەتەوەیەک چەندە لە هەمبەر پەنابەر و کۆچبەر ئاوەڵا و کراوەیە. یەنی ئەگەر نەتەوێک ئەگەر نەتەوێک ئەگەر دەوڵەتێک کاتێک کە پەنابەر دێن دکاربە ئەوان وەکی ئەندامێن خوە وەربگرێ ئەمە دەیکاتە مەدەنی این دەبێتە ناسیۆنالیزمی ئەم نەتەوە ناسیۆنالیزمێکی مەدەنیە لێ ئەگەر بێژە من نخوازم کو پەنابەر وەربگرم کۆچبەر وەربگرم ئەمە ئەمە دەبێتە ئەمە دەبێتە ئەتنیکی بۆ ئەویش بۆ ئەویش ینی مینیمۆمێک هەیە بەڕاست تۆ نکاربی خەڵکێکی یەکجار زۆر وەربگری پەیوەندی بەمە هەیە کە توانستی تۆ چەندەیە لێ هەنێک لە ناسیۆنالیزمەکان پڕ ینی ڕەگەزپەرستی لەواندا تۆ هەست پێ دەکەی ئەمانە دەبنە ئەتنیکی بەڕاستی ئەتنیک یانی ئەمە نە ئەوەی کە چون کوردێک داوای زمانی خۆی دەکات و دەوڵەتەوی نییە یا داوای کللتوری خۆ دەکات تۆ بێژی ئەمە ئەتنیکیە دەزانی چۆن لەسەر زمان یا لەسەر تایبەتمەندیان کللتوری کار دەکات. سیروان di vir problemek tune yan ger em penaberiyê wek pîvan bigirin îro welatên çend welatên Ewropî penaber digirin. Welatên İskandinavyayê, Almanyayê, işte Fransa heta raddeyekê, Britanya heta raddeyekê. Lê Rus Rusya penaber nagirin ne wisa? نزانم بەڕاستی یعنی خەڵک ناچێتە رووسیا کێشە ئەوەیە رووسیا ئەوەندە بارودۆخی ئابووریە وێ باش نییە کە خەڵک بچێتە رووسیا ئەمە یەک لێ نزانم بەڕاستی رووسیا پەنابەر دەگرێ یان من زانیاریە من لەسەر ئەمە تونەیە مەبەستی من چییە لە ئەمە کە دەڵم ئەتنیکی چییە یعنی با نەبێژین پەنابەر هەر کەسێک هەر نەتەوێک ئەگەر کو لە دەرڤەرا ئەندام وەرنەگرێ یعنی بێژێ ئەوە ئەندامی من و هیچ ئەندامێکی تر لە دەرەوە وەرناگرم کاتێک کەسێک دێتە ناو نەتەوەکە بێژێ ئەمە. ئەندامێ من نییە، ئەمە دەیکاتە ئێتنیکی، یانی بێژێ من هیچ ئەندامێک وەرناگرم. دەزانین کە کێشە هەیە بۆ ئەندام وەرگرتن، یانی تۆ نەتەوەیەک 10 ملیۆنە، ڕەنگە بتوانێت 1 ملیۆن ئەندام وەربگرێت، دەزانی ڕەنگە بتوانێت 2 ملیۆن وەربگرێت، لەمە زیاتر بوو هیچ نەتەوەیەک قبوڵی ناکا بەڕاستی. ئەمە زۆر سیروان یعنی پەنابەر قبول دکن پر کێمن، یعنی لە دنیای 200 زێدەتر دەولەت هەیە، ئێک قبول دکن پر کێمن. لێ ئەوێن کە قبول ناکن یعنی کەس ژوان نابێژێ ئەو ئێتنیکن. بەڵێ، بەو پێناسەی ئێتنیکیە کە باس کرا، بەو پێناسەی ئێتنیکیە کە باس کرا، ئەرێ، تێدەگەم. ئەوەیە کە هەڵ شاشە، ینی دەستەبندی ئەوەکو ئەم ناسیۆنالیزمە سیڤیکە چون دەوڵەتی لە پشتە، ئەم ناسیۆنالیزمە کە دەوڵەتی لە پشت نیە ئەوە ناسیۆنالیزمی ئێتنیکیە و بە ئاوایەکی نەرێنی باسکردن ئەمە هەر شاشە بەڕاستی. ئەمانە هەمی جێکەوتووە بەڕاستی، نەتەنیا لە نێو ئاکادمیادا بەڵکو بەشێکی زۆر لەم کوردانش کە لە ئاکادمیا ئەم تێوریانە دەخێنن. و تیۆریە هینیش کە ئاماژەم پێدا بەڕاستی ئەوە ناوی چ بوو؟ هێکتەر، مایکل هێکتەر. ئەرێ، هێکتەر ژی مۆدێرنە بەڕاستی، هەر بە هەمان شێوە کە باز ناسیۆنالیزم دەکات دەڵێت دیاردەیەکی نوێیە. لە لای هێکتەر شتێکی باش کە دەکا ئەوەیە کە هەر لە سەرەتای کتێبەکەیدا، لە کتێبی Containing Nationalism من باس دەکەم، چون پێشتر کۆلۆنیالیزمی ناوخۆیی لە 1960ەکاندا نووسیوە بەڕاستی سەبارەت بە بریتانیایە کە ئیرلەند و سکۆتلەند و ئەمانە هینی نێوخۆین. لێکدانەوەی چون چەپە بەڕاستی، یعنی ئەوژی بە ئاوایەکی کاپیتالیزم وەکو بنەما وەردەگرێت، هەم ئەو هەم تام نارینیش کە مارکسیستێک بوو کە چاو لە ناسیۆنالیزم دەکات، لێکدانەوەی ئەوان لەسەر ئەوەیە کە کاپیتالیزم بۆتە هۆی ئەم مەسەلەیە بە شێوەیەکی گشتی. لە لای مایکل هێکتەر تیپۆلۆژیەک دەکات، دەستەبندیەکی ناسیۆنالیزمەکان دەکات کە ئەو بە بۆچونی من گرنگە و باشە. لەوێ دەبێژێک و ئێمە چەند جۆری ناسیۆنالیزممان هەیە. ناسیۆنالیزمێک هەیە state building ە، دەوڵەتە دەیهەوێت دەوڵەتەکە کە دروستکە ئەو کەسە ئەو هەمی ئەو ئەندامە کە لەنا ئەم دەوڵەتەدان دەیهەوێت ئاسمیلە بکات و ئیتر یەکدانە نەتەوە دروست بکات بەڕاستی. لێ ناسیۆنالیزمێکی تر هەیە کە ئەو پێی دەڵێ ناسیۆنالیزمی پەراوێز، peripheral. Peripheral nationalism. لەوێدا ئەو دەبێژێت زۆرترین ناسیۆنالیزمەکان لە دنیاە ناسیۆنالیزمی پەراوێزن، لەبەرەوە کە نەتەوەکان دەوڵەتەکان لەوانەیە تۆ بێژی 200 دەوڵەتت هەیە، لێ ئەو ناسیۆنالیزمی پەراوێزە کە ئەوانی تر پێی دەڵێن ئەتنیک و ئەمانە زۆر زۆرن، یعنی لە هەمووانیان زۆرترن کەیسی ئەمانە. ئەوەیەک و کاتێک دێتە سەر چارەسەری نزانم کە بەڕاستی چۆن بەرسڤا ئەو بدات. ئەو زۆرتر لەگەڵ ئەوەیەک و لە ناو خۆدا هێز و دەسەڵات دابەش بکرێت، سربەخۆ نەبن بەڕاستی، ئەویش دژی ئەو مەسەلە سربەخۆیە، لێ ئۆتۆنۆمیان پێ بدرێت بەوەکە کوتم هێکتێر جیاوازی دەکات لە نێوان حکمی ڕاستەوخۆ حکمی ناڕاستەوخۆ، direct and indirect rule، و دەبێژێ کە لە دنیای پێش مۆدێرندا ئەم کێشانە نەبوو. بۆچی؟ چون حکومەکە ناڕاستەوخۆ بوو لە نێو ئیمپراتۆریەکاندا. ئێستا لە دنیای مۆدێرن کە بۆتە ڕاستەوخۆ کێشەی دروست کردووە، با ئەمە بکەینەوە ناڕاستەوخۆ. یعنی بۆ نمونە کورد لە تورکیایە ئۆتۆنۆمی هەبا، ئەو کات مەسەلەکە چارەسەر دەبا، خەڵک داوای سەربەخۆیی ناکا. ئەمە لێکدانەوەی هێکتێرە. و یەک دوو تایپی تری ناسیۆنالیزمیش باز دەکات، ناسیۆنالیزمێک کە بۆ نمونە نەتەوەیەک بەشێکی لە ناو دەوڵەتێکدایە، دەوڵەتێوی هەیە، بەشێکی لە ناو دەوڵەتێکی تردایە، ئەوە کە پێی دەڵێن irredentism. یعنی تۆ داوا دەکەیت کە بەشێک لە خاکی خەڵک و خاکەکەت کە لە نەتەوەیەکی لە دەوڵەتێکی تردا وەربگریەوە. و ناسیۆنالیزمێکی تریش کە یەکگرتوو خوازە، unificationist ە، وەکی بۆ نمونە لە ئەڵمانیا کە لەت بوو دوایە یەکتری گرتەوە، با بڵێین ئێستا قوبروس لەت بووە، با بڵێین کوردستان کە لەت بووە، کشمیر لەت بووە، لەم حاڵەتانەدا تۆ دەتەوێت یەکتر بگریەوە. ئەمەش وەک تایپێکی تر لە ناسیۆنالیزم باس دەکات. جا دوایە کە باسی تایبەتمەندیەکانی ناسیۆنالیزمی کوردمان کرد دەتوانین ئەمانە باس بکەین کە کورد بەشێکی زۆر لەو تایبەتمەندیانەی هەیە، یعنی هەم ئەو جۆرێکی ئەو پێناسە دەکا، با بڵێن هەم ناسیۆنالیزمە کە لە پەراوێزدا، بە مانای ئەوەی کە دەڵێن پەراوێز بۆ مانایەکە ئەو بەکاری دێنێ، من لەگەڵ وشەکە کێشەم هەیە، بەڵام ئەوەکو دەوڵەتی نییە، یعنی ناسیۆنالیزمی نەتەوێکی بێدەوڵەتە و هاوکات بە جۆرێک بیرۆکەی یەکگرتووی تێدایە، یعنی وەکەوە کە کوردستانی گەورە چۆن یەک بگرێتەوە، و هاوکاتیش ئەو بیرەش هەیە کە ئەگە بیهەوێ یەک بگرێتەوە دەبێت بەشێک لە خاکەکە لە دەوڵەتێکی تر جیا ببێتەوە، بەیەکەوە بنووسێنەوە وایە. ئەمەش. ئێستا بەم ڕەنگە بەهێز نەبێ، بەڵام لە داهاتوو یەکێک لەم ئەگەرانەیە کە ڕوو بدا. بۆ نمونە وەکو میناک ڕۆژهەڵاتی کوردستان سەربەخۆ ببە، لێ باکووری کوردستان سەربەخۆ نەبە، باشووری کوردستانی سەربەخۆ ببە. ئەگەر ئەوەکو ئەم دەوڵەتی باشووری کوردستان، دەوڵەتی ڕۆژهەڵاتی کوردستانە هەوڵ بدەن و باکووری کوردستانی یا ڕۆژاوای کوردستانێ بە خۆیان زێدە بکەن و یەک بگرن. ئەمە لە داهاتوو یەکی لەم سناریۆیانەیە کە ناسیۆنالیزمی کوردی دەکاتەوە بە جۆرێک irredentist، یعنی ئەگەری ئەوە هەیە وەکی ئەگەر. ژیالی vê yani mirov dikare di peywenda vê teoriyê de neteperweriya Kurdî qismek vê fam bike. An ew hektir de mesele muhim bûye me hektir de ew neteperweriyê wek îdeolojiya solidarity hevgirtinê jî pênase dike. Dema civakek bixwaze ew hevgirtina xwe xurt bike, ew hestên neteweyî bi kar tînin, neteperwerî bi kar tînin. Ev ji biya min ev pênaseyeke bi kêr bû biya. Bele, bele, bele. ئێستا ئەگەر باش بە من بچمە سەر پارادایمێکی تر کە پارادایمی ئاپ okay okay ئانتۆنی سمیت پارادایما دن دەبوو okay. ئەو پارادایمی مۆدێرن بوو. پرسیارە سەرەکیەکان بۆی کە پارادایمەکان لێک جیا دەکەینەوە ئەوەیە کە تەمەنی نەتەوەکان چەندە؟ ئایا نەتەوەکان دیاردەیەکی نوێن، تازە دروست بوون، 200 ساڵ، 300 ساڵ، 100 ساڵ، یان نا لە قۆناغی پێش مۆدێرندا نەتەوە هەبووە؟ بە هەمان شێوە بۆ ناسیۆنالیزم، نەتەوە ناسیۆنالیزم، پەیوەندی نەتەوە و ناسیۆنالیزم چۆنە؟ ئایا ناسیۆنالیزم نەتەوە دروست دەکات یا نەتەوە ناسیۆنالیزم دروست دەکات؟ پەیوەندی نەتەوە و دەوڵەت چۆنە؟ ئایا نەتەوە دەوڵەت دروست دەکات یا دەوڵەت نەتەوە دروست دەکات؟ و پەیوەندی ئەتنیک و نەتەوە، ئەتنیک چییە، نەتەوە چییە؟ گەلۆ هەر ئەتنیک نییە کە بزافی ناسیۆنالیستی چێ دەکات و دەوڵەت دروست دەکات دەبێتە نەتەوە؟ یعنی ئەمە لە پارادایمی بە شێوەی گشتی بە ئازارگات بەم جۆرە نێویان دەبێت، دەڵێ پارادایمی نەریتی، یعنی traditionalist، هەم primordialist ەکان هەم perennialist ەکان بە دەخاتە دەستەی هینەوە، دەستەی ڕوانگە نەریتیەکان با بڵێین. ئەمانە دەکەوێتە سەرەوەی کە ئێمە چەند دەستەبەندی بکەین. بەڕاستی ئەنتۆنی سمیت بە تایبەت لە کتێبی Nationalism Modernism کە کتێبێکی پڕ باشە، بەڕاستی هەوڵ دەدات پۆلێنبەندیەک بدا بەدەستەوە. ئەو چەندانە پارادایم باز دەکات: یەک پارادایمی مۆدێرن لە پارادایمی نوێ، پارادایمی perennialism، primordialism، postmodernism و هەروەها ئەوەی کە خۆی دیفاعی لێ دەکات، خۆی پێشکەشی دەکات، ethnosymbolism، کە ئەنتۆنی سمیت، هاچینستن، ئارمسترانگ ئەو سیانە داکۆکی لێ دەکەن. باشە، من پێم وان نییە بەڕاستی ئەوەی کە خۆی دیفاعی لێ دەکات لەگەڵ perennialist ەکان جیاوازیەکی ئەوتۆی هەبە. بۆیە من سێدانە پۆلێنبەندی باس دەکەم لێرە. ئەوەی کە مۆدێرنەکان کە باس کرا، دەمێنێتەوە perennialist و primordialist. باشە، ئەوەی سمیت ببۆرە، perennialist تو دکار هەنێکی وێ ئیزاح بکە تێکە زێدە. با concept ەکەی، یعنی وشەکەی، ئیتیمۆلۆژیەکەی، ڕیشەی وشەکە لە چیەوە دێ؟ ڕیشەی وشەکە ئەوەیە کە شتێک کە لە درێژەی کاتدا بۆ ماوەیەکی دوور درێژی مێژوویی هەیە، لە کاتێکی دوور درێژدا و سەر هەڵدەدا و جاروا سەر هەڵدەدا دەخەوێتەوە و سەر هەڵدەدا و دەخەوێتەوە، ینی هەیە بەڵام لاواز دەبێ و سەر هەڵدەداتەوە. یعنی پاشخانەیەک وێ درێژ یا دیرۆکی هەیە، background، historical background. بەڵێ، زۆر جاریش دەخەوێت بەڵام دوای هەڵدەستێتەوە، ینی بە ئاوایەکی سەرخوار دەکات. ئەمە نە شتێکی نوێیە، نە نوێیە. نە شتێکی نوێیە، نە شتێکی نوێیە. Okay، ئێستا perennialist ەکان چ دەبێژن؟ Perennialist ەکان دەبێژن کو نەتەو ڕیشەیەکی مێژووی هەیە، شتێکی کۆنترە لە دنیای مۆدێرن، لە دنیای پێش مۆدێرندا هەبووە. لێ ئەو بەو مانا نییە کە هەمی نەتەوەکان بە هەڤرا دروست بوون، تەمەنێوان وەک یەک نییە. بۆ نمونە کتێبەکەی. The Ethnic Origins of Nations کتێبەکەی ئەنتۆنی سمیت با بڵێین کە لەوێ باش باس لە کوردیش دەکات کە چۆن 800 ساڵ پێش 1000 ساڵ پێش بەحسی کورد و کوردستان کراوە، باس لە ئێرانیەکان دەکات، لە فارسەکان دەکات، باس لە جهو دەکات. ئەوەکو حەمرێ نەتەوەکان وەکی هەڤ نییە. نەتەڤ هەیە 300 ساڵ عمرە، نەتەڤ هەیە 600 ساڵ عمرە، نەتەڤ هەیە 3000 ساڵ عمرە. لێ ناسیۆنالیزم دیاردەیەکی تاڕادەیەک جیاوازترە. بەشێکی لە هەنێکیان دەبێژن ناسیۆنالیزم بەشی ناسیۆنالیزمەکە مۆدێرنە، لێ نەتەڤ بەر لە دنیای مۆدێرن هەبووە. هەر ئەم نەتەڤانە کە پێیان دەگوترێ ئەتنیک، کاتێک کە هێزیان هەیە لە دۆخی تایبەتدا ئیدۆلۆژیە ناسیۆنالیستی چێ دەکەن، بزافی ناسیۆنالیستی چێ دەکەن و دەوڵەتی خۆ چێ دەکەن. یعنی نەتەڤە ئەتنیکە کە ناسیۆنالیزم دروست دەکا، نە ئەوە کە ناسیۆنالیزم نەتەڤ یا ئەتنیکەکە جێبەجێ بکات. لێرەدا پەیوەندیەکە پێچەوانە دەبێتەوە و نەتەوە کە دەوڵەت چێ دەکات نەک دەوڵەت نەتەوە چێ بکات. باشیەکی ئەم تێۆریە بۆ کەیسی کورد و ئەمانە لە چیدایە؟ ئەم بڕوانینە ئێران و تورکیا. ئێران لە پاشی 100 ساڵان نکاربە بەلوچ بکاتە ئێرانی، کورد بکاتە ئێرانی. دەی ئەگەر تیۆری مۆدێرن وەربگرین، ئێران بەرەو پیشەسازی ڕۆیی، ئێران بەرەو سیستەمی پەروەردەی یەکدەست ڕۆیی، ئێران ئەرتەشی مۆدێرن هەبوو، مەسەلەی پەیوەندی و communication و print کاپیتالیزم و هەمی ئەمانە ڕوویداوە، لێ هێشتا کورد هەر دەبێژە من کوردم و بزافی ناسیۆنالیستی خۆ هەیە، بە هەمان شێوە بەلوچستان هەیەتی، دەزانی یعنی یان عەرەب هەیە لە ئێرانێ بە هەمان شێوە، تەنانەت بەشێک لە تورکە ئازەریەکان، نە هەمویان. دەی لێرەدا تو دبینی و ئەم ئەتنیکە پێشمۆدێرن کە کورد بە هەر نەتەوە بەڕاستی. مەسەلە ئەوەیە کە وەکو پێرنیالیستەکان دەڵێن لە کوێ سەر هەڵدەداتەوە، لە کوێ ئەم بزافە بەهێز دەبێ و لە کوێ دەوڵەتی خۆ چێ دەکات. ئەگەر دەوڵەتی چێ نەکات، یعنی بە حاڵەتێکی هێز بەدەست دێنێ، یعنی بێتە فێدراڵ، وەکو ئەو حاڵەتێکە فدراسیۆنێک دروست دەبێت لە باشووری کوردستان. ئەو ژی فۆرمێک لە دەوڵەتە، دەوڵەت نییە بە مانای دەوڵەتی سەربەخۆ کە ئێمە پێناسەمان هەیە لە مافناسی ناونەتەوەیدا، بەڵام فۆرمێک لە حکومڕانیە لەوێشدا. ئەرێ لەوێژی دەبینی کو دەوڵەتی عراق نەکاربێ کورد ئاسیمیلە بکا و integrate بکا، نەکاربێ کورد بتوێنێتەوە، ناسیۆنالیزمی کوردی سەر هەڵدەدات. دەی تیۆری مۆدێرن کێشیان هەیە لەگەڵ تەعلیلی ئەم مەسەلەیە، بەڵام پارادایمی ئەنتۆنی سمیت ئەنتۆنی سمیت یان تێۆری ئەنتۆنی سمیت کوردان باشتر فام دکن وسە؟ بە بۆچوونی من وەسایە. ئەرێ بە بۆچوونی من وەسایە. سمیت چەند جار خۆشی گۆڕانکاری لە بیریدا دروست بووە. یعنی ئێمە کە ئێستا باز لە سمیتی دەکەم، بە تایبەت باز لە کتێبی باز لەم کاتە دەکەم کە دیفاع لە ئەتنۆسیمبۆلیزم دەکات. لە ئەتنۆسیمبۆلیزمدا بە تایبەت ڕۆڵی بیرەوەری مێژووی زۆر گرنگە، یعنی memory، ئەو بیرەوەری مێژووی گرنگە، ڕۆڵی ئەرێ باوەڕ بە ئەوە کە بەگشتی لە ناو گروپی نەریتیەکاندا، جا چ primordialist بی چ باوەڕت بە perennialism هەبێت، ئەوە کە ئەژدادێکی هاوبەشمان هەبووە بەشێکە لە بیری هەر نەتەوەیەک. ئەوە myth ە، یعنی یەک ئوستورەیە. نەتەوەکان باوەڕیان بەوەیە کە هەمویان ئەژدادێکی هاوبەشیان هەبووە لە ڕابردوویەکی زۆر دووردا. ئەمە مۆدێرنستەکان باوەڕیان بەمە نییە. ئەمە هەم سمیت بۆ نمونە باوەڕی بەمەیە، واکەر کانێر باوەڕی بەمەیە، بەڵام بەشێکی زۆر خەڵک بە هەڵە لێیان تێدەگەن. بێت کتێبی ئەتنۆناشنالیزم بە حساب ئەتنۆناشنالیزم لە لای واکەر کانێر. واکەر کانێر خۆی خەڵکی ئایرلەندا بوو، بەڵام هاوڵاتی ئەمریکا بوو، ئەوەیە کە ئەمریکایی و ئیرلەندی بوو. ئەو ئەمەی باش دەرک پێکرد بوو کە ئیرلەندیەکان باوەڕیان بەوەیە کە ئەوان دەگەڕێنەوە سەر ئەژدادێکی هاوبەش و لەو ڕێگەیەوە چاوی لە نەتەوەکانی کێ کرد، ینی کاتێک کە توێژینەوەی دەکرد لەوە تێگەی کە ئەم باوەڕە هەیە و ئەم باوەڕە باوەڕێکی میتۆلۆژیکە، باوەڕێکی ئوستورەیە، بەو مانایە نییە کە ئەمە ڕاستە. ئەم دەبێژین وەکە کورد دەبێژین کە ئەم نەوەی کەیخوسرەوی لە سرودی ئەی ڕەقیبدا وایە، لە سرودی نەتەوەیدا باوەڕمە هەوەیە کە ئێمە لە ماد بەجێماوین، لە مادەکان. لێ چۆن تۆ ئەوە دەسەلمێنی ئەمە بەحسێکی ترە. یعنی تەنانەت بسەلمێ نەسەلمێ باوەڕی خەڵک ئەوەیە و تا کاتێک باوەڕی خەڵک ئەوەیە. کاوا یان بۆ مە کووردا یان ئەم دەبێژن نەستێن کاوانە. Erê. Yanî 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 ême bawerman bi ustûre heye ke ême li Mad becê mawîn. Ca eman nabêjin ku eme rast e. Dibêjin ku eger rast be ke baştir ew bawerî. Belam eger tenanet ne rast be madam ke xelk bawerî be me ye ئەمە دەیکاتە یەک social fact. دەیکاتە یەک واقعیەتی کۆمەڵایەتی، یەک fact ی کۆمەڵایەتی. بەو مانا نییە کە fact ێکی material ە، fact یانی بەڕاستی لە مێژوودا ئەمە ڕووی داوە. لێ خەڵکەکە باوەڕی بەمەیە کە لە شوێنێکەوە ئەژدادێکی هاوبەشیان هەیە. ئەمە ڕۆڵێکی پڕ گرنگ هەیە. دۆروێ میتێ گەل تێ با هەv. بەڵێ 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 و ئەوان باوەڕیان زۆر بە مەسەلەی ئاپۆرەی خەڵک هەیە یانی جەماوەری خەڵک. ناسیۆنالیزم شتێکی جەماوەریە لە ناو خەڵکدایە. لێ ئەمانە ئەگە بەراورد بکەین بە مۆدێرنیستەکان، لە لای مۆدێرنیستەکان ئەمە لە لای نوخبەکان و ئێلیتەکانە. ها هابزبام دەڵێ ئێلیتەکان تەنانەت دروستی دەکەن. یا لە ناو مۆدێرنیستەکاندا باوەڕ بەمە نییە کە نەتەوەکان لە ئەژدادێکی باوەڕیان بە ئەژدادێکی هاوبەشە. لە ناو پەرەنیالیستەکاندا باوەڕ بەوە هەیە کە نەتەو شتێکی ئۆرگانیکە. یعنی بە ئاوایەکی خۆڕسک لە مێژوودا لە ژێر زۆر فاکتەردا چێ بووە لە مێژوویەکی دوور درێژدا. لێ لە لای مۆدێرنیستەکان ئۆ نا، ئەمە تەنیا شتێکە کە دروستی دەکەی، یعنی چێ دەکەی لە ڕێگەی ئەوەی کە گوتمان لە هەموو ئەو ئامرازە مۆدێرنانە لە تەکنۆلۆژیا کەڵک وەردەگری و دروستی دەکەی، بە تایبەت لە ڕێگەی هێزی دەوڵەتەوە، یعنی دەوڵەتەکان دروستی دەکەن، ئێلیتەکان دروستی دەکەن. ئەم جیاوازیانە هەیە بەڕاستی. و دوای ئەمە primordialist ەکان هەن. Primordialist بەڕاستی لایەنگری زۆر نییە، یعنی زۆر یەک لەمانە تۆ ئەگەر چاو لە ڕەخنەگرانی primordialism و ڕەخنەگرانی perennialist بکەی، هەمی ئەوان لەسەر ئەو باوەڕن کە وەک یەک دایانگرن، وەک هەف سەیریان دەکەن. ئەمە کار بچێک ئیزاح بکە و وەک تێگە primordialism. Primordialism جیاوازی دەبێژێ چی؟ Primordialism ئەساسەن یعنی لە بنەڕەتدا لەسەر سۆسیۆ بایۆلۆجی دامەزراوە، یا بڵێین بایۆسۆسیۆلۆجی، یعنی باوەڕی بەوە هەیە کە بایۆلۆژی مرۆڤ، یعنی ژێنەتیکی مرۆڤ جۆرێکە کە حەز بەو کەسانە دەکا کە لە بنەماڵەی ئەون، یعنی خزمایەتی ئەوان هەیە، یعنی من بۆ برایە خوا، بۆ خوشکێ خوا، بۆ پسمامێ خوا، و بە هەمان شێوە تا دەگاتە ناو یەک قەبیلە، نێو یەک عەشیرەکە لە خوێنێکی هاوبەشن. خوێن مهمە. خوێن لێرەدا ئەرێ زۆر گرنگە، یعنی بڕاستی لە خوێنێکی هاوبەشن، لە ژێنێکی هاوبەشن. و ئەمانە دەبێژن کو لە مێژوودا کاتێک کۆمەڵگەی مرۆیی پەرەی ستاندووە، کۆمەڵگە مرۆیەکان پەرایان ستاندووە، community ەکان، ئەمانە لە دەوری ئەو خوێنە هاوبەشە، لە دەوری ئەو ژێنە هاوبەشە بە شێوەیەک جڤاکێوان چێ بووە. ئەم جڤاکەیە، ئەم گروپە ژێنەتیکیەیە کە جڤاک چێ دەکا و دوایە کلتور دروست دەکا ئەمانە. جا لە ناو ئەمانەدا بەڕاستی یعنی کەسی زۆر نییە. یەکێک لەوانە ڤاندنبرگە، ڤاندنبرگ جاروا وای دەخێنەوە. ئەم بەڕاستی یەکێک لەوانەیە کە لایەنگری لەم بۆچوونە دەکات. لە ناو یعنی لەوێدا خزمایەتی زۆر گرنگە، مەسەلەی kinship، مەسەلەی kinship زۆر گرنگە. کلیفرد گیرتس ئەو کە ئەنترۆپۆلۆجیست پڕ ناسراوە، یعنی بچێت دیپارتمانی ئەنترۆپۆلۆژی یا مرۆڤناسی هەمی باسی ئەو دەکەن. ئەو ژی تا ڕادەیەک دەڵێم کێشەیە بەڕاستی چۆن دەستەبەندی دەکەن، بەڵام ئەویش لە هیندا دەستەبەندی دەکرێت لە primordialist ەکاندا. لێ لە هەموانیان پێداگرتر ڤاندنبێرخە لە ناو ئەوانە کە باسی ئەم سۆسیۆبایۆلۆژیە دەکەن. لە ناو ئەم تێۆریانە کە تازە بڵاو بوونەوە، تێۆریەکەی ئازارگاتیش بڕێک نزیکە لەمە، بەڵام ئەمە نییە بەڕاستی. یعنی ئەو ژی تاڕادەیەک نزیک دەبێتەوە لە primordialism. بەحس چون تێۆریەکی نوێیە با بەحتاویش بکەم ئەگەر دەم هەیە زۆر بە کورتی. ئازارگات کتێبێکی کتێبەکەی ساڵی چەندە بەڕاستی؟ ئازارگات چی جهوی نەوسە؟ بەڵێ، مامۆستای زانکۆی تەلەڤیڤە ئازارگات. ئیسرائیلی. بەڵێ بەڵێ. ئەگەر دەما من هەبە ناوەکە یەک search بکەم ناوی کتێبەکە لەوانەیە باشتر بێ کە بناسرێ. The Long History and Deep Roots of Political Ethnicity and Nationalism. ئەمە توێژینەوەیەکی نوێیە بەڕاستی، توێژینەوەیەکی گرنگە لە چەند ڕووە گرنگە. یەک شت کە زۆر گرنگە لەم کتێبەدا ئەوەیە کە ئازارگاد نیشان دەدا کە ناسیۆنالیزم تەنانەت نەک نەتەوە تەنانەت ناسیۆنالیزمی شتێکی پێش مۆدێرنە نە تەنێ نەتەوە بەڵکو ناسیۆنالیزمیش دەبێژێک و ناسیۆنالیزم لە قۆناغی پۆش مۆدێرن هەبووە بە ئاڤایەکی تر دیارە تەکنۆلۆژی نەبووە بە ئاڤایەکی تر و دەبێژێ کە لە هەمی ئیمپراتۆریەن مێژوویی کە تۆ سەیریان دەکەی لە ناوەندی ئیمپراتۆری یەک ئەتنیک هەیە. یعنی زۆرێک لە مۆدێرنەکان دەبێژن کە ئو ئیمپراتۆریە پێش مۆدێرن هیچی ئەتنیکی لە پشت نەبوو ئەتنیسیتە هەر نەبوو یعنی ئیمپراتۆریە عوسمانی هەبوو هەمی وەک یەک بوون کورد هەبوو جوو هەبوو کریستیان هەبوو لێ ئەمە لە بیر دەکەن کو لە ناوەندی ئەم ئیمپراتۆریە ئیمپراتۆریەکی ترکی بوو. لە بە هەمان شێوە لە ئیمپراتۆری سەفەوی لە بیر دەکەن کو ئیمپراتۆریەکی فارسی شیعی بوو. ئەمە ئەمە بە بۆچوونی من دەستکەوتی ئەم تیۆریەیە بەڕاستی ئازارگاد کە زۆر گرنگە. ئەمە ڕێک ئەم بەحسەیە کە جەماڵ نەبەز لە بیری نەتەوەییدا بەحسە دەکات کە چۆن ئیمپراتۆریەن ترک، ئیمپراتۆریەن فارس و ئیمپراتۆریەن عوسمانی، ئێ ببورە ئیمپراتۆریە عەرەبەکان لە قۆناغی پێش مۆدێرندا بەردەوام ئەتنیکێک لە ناوەندیاندا هەبووە، کورد هەبووە بەڵام لە ناوەندەکەدا نەبووە. ئەوە جگە لە مەسەلەی سەلاحەدینی ئەیوبی کە دەچێت دەیەوە، بەڵام لەوێشدا سەلاحەدین وەک تاک دەچێت نەکو وەکو کورد، یانی وەکو ئەتنیکێک کورد لە ناوەندەکەدا هەر بوونی نییە، بەڵام وەکو تاک سەلاحەدین کوردە لەوێدا. ئەمە مەسەلەیەکی پڕ گرنگە و شیکارییەکی تر دەدا بەدەستی ئێمەوە کە هەمرێ نەتەوەکان و هەمرێ نەتەوەگەری و ناسیۆنالیزمی ئەتنیکی یعنی ethno-national و ethno-nationalism بەر لە قۆناغی مۆدێرن هەبووە بە گوتەی ئازارگاد. ئەمە پڕ گرنگە. ئەو مەسەلە ئیمپراتۆریە ئەس دخوازم پچێکێ دن ئەم بکن. ئەو مەسەلە لە ئەنها لە ترکیە لە باکوور ژی ناv کوردا ژی ناv هن کوردا ژی ئۆ ئەو ترکێن بێتر ئەو هنێکی ئۆڵدار ئان ئیسلامی ئەو ئیمپراتۆریە عوسمانی gelek caran tê îdealîzekirin. Yani wek dijbera netew dewletê tê îdealîzekirin. Hatta cara wek ütopyayekê tê pênasekirin. Yani wek ew împaratorî tiştekî pir îdeal bû, asîmîlasyon tune bû, hemû komên etnîk, bawerî, giş wek hev bûn. Lê ji bîr dikin ku împarator ew derfeta wê asîmîlekirinê tune bû. Tune bû. Ferqa netew dewletê ew amrazên wê modern, teknîkên modern bi kar tîne. Loma îro ew ne mimkün e ku mirov vegere wê serdema împaratoriyê. Îro teknîkê teknîkê hemû alav hene. ئەمە خاڵێکی پر گرنگە. ئەمە کە تۆ ئاماژەت پێدا بەڕاستی خاڵێکی گرنگە. گرنگەکەش ئەوەیە کە ئێمە چۆن بین قۆناغی پێش مۆدێرن و قۆناغی مۆدێرن کەیسی کورد لێک بدەینەوە. ئایا کورد لە قۆناغی پێش مۆدێرن سەربەخۆ بووە یان نا؟ بۆچونی من ئەوەیە کە لە ئیمپراتۆریەکاندا هەر ئەم جیاکاریە کە هین دەیکات کە مایکل هێکتەر دەیکات لەوێ حکم لەسەر کوردستان و حکم لەسەر کورد بە شێوەیەکی ناڕاستەوخۆ بووە. بۆیە سەر بخۆ بوو لێ ئاسیمیلاسیۆنێک پر تووشی تونە بوو شیدەتێکە ji bo ئاسیمیلەکردنێ تونە بوو. هۆکار ئەوەیە کە حکم ناڕاستەوخۆ ئەوەیەکی din هەبوو هەلبەت شیدەت بۆ ئەوەیەکی din هەبوو نەک تونە بوو. هۆکار ئەوەیە کە حکمڕانی ناڕاستەوخۆ بووە. یعنی ئەوان ئیمکانی ئەوە کە حکومڕانی ڕاستەوخۆ بکەن نەبووە، لەبەرەوە کو تەکنۆلۆژیای ئەو لەبەردەست نەبووە. یعنی تۆ direct یەکسەر. بەرێ direct و indirect یەکسەر نەبووە. بۆچی یەکسەر نەبووە؟ لەبەرەوە کو مەسەلەی زمان و پەروەردە نەبووە بەم شێوەیە. ئەرتەشی مۆدێرن نەبووە، ڕاگەهاندن نەبووە. یعنی ئەمانە وا دەکات کە کوردستان سەربەخۆ نەبووە، لێ داگیرکراویەکە جیاواز بە لە داگیرکاری مۆدێرن. من ئەمە جیاوازیەکە کە لە نێوان کۆلۆنیالیزم و ئیمپریالیزمیشدا ژە هەیە. یعنی کۆلۆنیالیزم بە ئاوایەکی ڕاستەوخۆ و یەکسەر داگیر دەکات، ئیمپریالیزم بە ئاوایەکی ناڕاستەوخۆ. کورد لە قۆناغی پێش مۆدێرندا لە دۆخی ئیمپریالیستیدا ژیاوە، یعنی لە ژێردەستیەکی ئیمپریالیستی ئیمپراتۆریەکاندا بووە، وەک ئیمپراتۆری عوسمانی، وەک ئیمپراتۆری عەرەبەکان، وەک ئیمپراتۆری سەفەویەکان. لێ لە قۆناغی مۆدێرندا کۆلۆنیالیزم دەست پێ دەکات. کۆلۆنیالیزم بە ئاوایەکی ڕاستەوخۆ دێت کۆمەڵگەکە دەتوێنێتەوە لە ناوی دەبا. ئەوەیە کە لەوێشدا تەحلیلەکەی بازۆلیشدا ئەوەیە کە کۆمەڵگە بەرتک نیشان دەدا، بەرتکەکە بە ئەو حکومە ڕاستەوخۆیە. دەزانی یعنی کە ڕاستەوخۆ دێت ئەمە بەرتک نیشان دەدات لە یعنی بەرتک نیشان دەدات. نفوذی ناو جڤاکێ دکێ. بەڵێ. دەر جڤاکێ دمینێ. ئەڤ نفوذی هەموو ژیانە ڕۆژانە دکێ. کۆڵۆنیالیزم. بە ئاوایەکی ڕاستەوخۆ یعنی مامۆستای ترک دێت لە ڤانێ دێ لە دیار بەکرێ وانە دەڵێتەوە. مامۆستاکە خۆی لەوەیە. حەسکەر و سەربازەکە خۆی ڕۆژانە لەسەر شەقام هەیە، لەسەر سنوورەکە هەیە. کە دێ ئاینەکە دەگۆڕێ خۆی لەوێ لە مزگەوتەکەدا هەیە. کە دێ میدیا دروست دەکات، میدیاکە بەردەوام هەیە، ڕۆژنامەکە بەردەوام لە بەردەست هەیە. یعنی لەوێدا ئەم داگیرکاری بە تایبەت یعنی space ەکە. دەما ئیمپراتۆری ئەف دەرفەت تونێ. ئەو دەرفەت تون نەبوو لەبەر ئەوە کە بەحسی لە تێۆریەن دەوڵەت سازیدا لە تێۆریەن state formation لەوێدا ئەم بەحسانە گرنگە کە concept ێک هەیە بە نێوی state capacity واتە توانستی دەوڵەت، دەوڵەت چەندەی توانست هەیە، چەندی تاقەت هەیە، چەندێ پتانسیل هەیە کە کارێک بکا. توانستێ دەوڵەت لە دنیای مۆدێرندا جیاوازە لە توانستێ دەوڵەتێن پێش مۆدێرن، ئەگە پێیان بێژین دەوڵەت. جەماڵ نەبەز خۆشی هەر لەم concept ئەرێ ئازارگاد لە concept ی دەوڵەت کەڵک وەردەگرێ بۆ ئیمپراتۆریەکان، دەوڵەتی ئیمپراتۆری. بە هەمان شێوە جەماڵ نەبەز لە بیری نەتەوەیدا دەبێژێت دەوڵەتی عوسمانی، دەوڵەتی سەفەوی. یعنی نایهەوێ ئەم جیاکاریە بینی دنیای پێش مۆدێرن و مۆدێرن یەکجار زۆر بکات. دەیهەوێ بێژێ کە لەوێشدا ساختار structure ێکی دەوڵەت هەبوو، پێکهاتەیەکی دەوڵەت هەبوو، لێ جیاواز بوون. دەوڵەتی پێش مۆدێرن لە دەوڵەتی مۆدێرن جیاوازە. ئەمە پارادایمی کلاسیک یا پارادایمی نەریتی جیاواز دەکات لە پارادایمە مۆدێرنەکە. کەوابوو لە پارادایمی کلاسیک، لە پارادایمی نەریتیدا ئێمە دوو دانە خۆی بە دوو دانە تێۆری گەورەمان هەیە، یا لەوێدا دوو پارادایمی ترمان هەیە، perennialist، primordialist. Primordialist ەکان بە شێوەیەکی کورت لەسەر هین زۆرتر جەختیان هەیە، لەسەر ڕۆڵی با بڵێین بایۆسۆسیۆلۆژی، تەحلیلەکان تەحلیلێکی بایۆسۆسیۆلۆژیە، بەڵام لەسەر kinship و خزمایەتی خوێن. ئەمەیە کە دوایە جڤاک دروست دەکات. لە لای perennialist ەکاندا نا، مەسەلەکە خوێن نییە بەڕاستی. مەسەلەکە بیرۆکەی، مەسەلەکە memory هاوبەشە، بیرەوەری هاوبەشە، مەسەلە کولتورە، مەسەلە میراتە کولتوریە. بەڵێ. ئەم بێ مژارێ دەرباس کن، ئەم دەرباسی ئیجا ئەم دەرباس نەتە پەروەریە کوردی ببن. ئیجا di nav van hemû teoriyan de yani em neteperweriya Kurdî çawa dikar pênase bikin? Yani netewa Kurd çi ye? An neteweyeke çawa ye? Em çawa dikarin pênase bikin? ئەرێ دەزانی ئەمە یەک لە پرسیارانەیە کە زۆر دەبێ بەڕاستی ینی ئاکادمیستێک کورد توێژەرە کورد لەسەری ڕاوەستە بکەن بەڕاستی، چون نەتەوەی کورد دیاردەیەکی تایبەت، ینی وەکی هەمی نەتەوەیەتر نییە. یەک شت گرنگە ئەویش ئەوەیە کە سەرەتا ئەمە قبول بکەین کە نەتەوەکان و ناسیۆنالیزمەکان جیاوازن لە یەک. یعنی تێوەریەکی universal و گشتگیر بۆ ئەمە نییە کە ئەمە نەتەوەیە ئەمە ناسیۆنالیزمە، تەنێ یەکدانە پێناسە بەڕاستی دکارە بین وەکو ڕستەیەکی گشتی پێناسەیەک بکەین. بۆ نمونە نەتەوە ئەو گروپێن مرۆیی کە خۆیان بە هەڤرا ناس دەکەن، تا ڕادەیەک شێوە ژیان یا با بڵێین کللتورێکی گشتیە وان هەیە و وەکو کللتورێکی نەتەوەیی، و ئەوان یان دەوڵەتیان هەیە یان بە دوای ئەوەدان کە دەوڵەت چێ بکەن، یعنی بە ئاوایەکی گشتی. و نەتەف بەردەوام لە پەیوەندی لەگەڵ ئاخێکدا خۆی گرێ دەدات. ئەمە پێناسەیەکی گشتیە. کەوابوو کۆمەڵێکی مرۆیی کو تاڕادە یەک کللتورێکی گشتی هەیە، خۆیان بە هەڤرا ناس دەکەن، گرێدایی یاوان بە ئاخێک هەیە کە بە نیشتمانی مێژوویی خۆت دەزانن، و یان دەوڵەتێوان هەیە یان حەز دەکەن دەوڵەتیان هەبێت. ئەمە پێناسەیەکی گشتیە بۆ نەتەوە بە بۆچوونی من. بۆ مە، بۆ مە کوردە؟ بەڵێ. بۆ مە کوردە ئەمە ڕاستە وەکی زۆربەی نەتەوەکانی جیهان. لێ مەسەلەکە لێرەدا ئەمەیە کە نەتەوە و ناسیۆنالیزم لە پێواژۆیەکی مێژوویی دێتە چێکردن، دێتە دروستکردن، دێتە خوڵقاندن. دەبێت چاو لە مێژووی سیاسی ئەم نەتەڤ بکەین، بزانین کە بۆ نمونە لە نەتەوەی کورددا بە چ مێژوویەکدا تێپەڕوە. نەتەوەی کورد بەر لە قۆناغی مۆدێرنیش یەکگرتوو نەبووە. ئەمە دەبێت سەیری بکەین بۆ نمونە لە نێو ئیمپراتۆری عوسمانی و ئیمپراتۆری سەفەویدا با بڵێین لە دوای قەراردادی چاڵدرانەوە وایە لە دوای شەڕی چاڵدرانەوە با بڵێین لە دوای قەراردادی زۆها بەر لەویش کە پسپۆری مێژووی خۆی دێ، بەڵام بەر لەویش کورد وەکو یەکەیەکی یەکگرتوو نەبووە. یانی ئێمە کە دەگەڕێینەوە باس لە یەکگرتوویی خۆمان دەکەین، زۆربەی کات هەر دەگەڕێینەوە قۆناغی ماددەکان وەکو یەکگرتوویی یەک. دەزانین کە وشەی کورد و کوردستان مێژووەکەی لە 800 ساڵ، 1000 ساڵ، ئەوپەڕ 1200 ساڵ تێپەڕ نابێ وەکو ئەو شتێک کە هەیە بە نویسین لە پێش ئەو بە ناوی تر با بڵێین بەکار هاتووە. ئەمە بەشی مێژوویە، بەڕاستی من لێی شارەزا نیم. دەمهەوێ بێژم کە چۆن ئێمە نەتەوەیەک نەبووین کە لە نێو یەک دانە political institution دا، یەک دانە دامەزراوەی سیاسیدا، چ ئیمپراتۆری بێت چ دەوڵەت هەرچێ، هەمیمان بە هەمی بەسەر یەکەوە لە یەک دەوڵەتدا بین. ئەمە تایبەتمەندییەکی تایبەتی داوە، کەیسێکی unique ی داوە بە کورد، کەیسێکی شازە، کەیسێکی جیاوازە. کوردستان بەم شێوەیە. کەیسی تریشمان هەن بەم شێوەیە بەڕاستی. تۆ کە چاو لەکەی لە چاو لە زۆرێک لە کەیسەکان دەکەی لە کشمیر ئەم مەسەلەیە هەیە بەڕاستی. چاو لە تیگرەییەکان دەکەی لە ئیتیۆپیا بەم شێوەیە هەیە. چاو لە مێژووی بەلوچستان دەکەی بەم شێوەیە هەیە. زۆرێک لەم نەتەوانە کە لە نێو چەند دەوڵەتدا دابەش بوون، یەکێک لە هۆکارەکانی ئەوە بوو کە لە قۆناغی پێش مۆدێرنیشدا هەر بە جۆرێک دابەش ببوون بەڕاستی لە نێو ئیمپراتۆرییەکاندا. ئەوەیە کە تیپۆلۆژییەک لە نەتەوەکان ئەگەر بەدەستەوە بدەین، دەستەبەندییەک، نەتەوەی کورد نەتەوەیەکی بێ دەوڵەتە. یەک تایبەتمەندی ئەوەیە کە نەتەوێکی بێ دەوڵەتە. لێ نەتەوە ئەوە کە دەوڵەتی نییە نایکاتە بێژ ناکاتە ئەوە کە بێژین نەتەوە نییە. بۆ چۆن حەز دەکات دەوڵەتی هەبێت و شەڕی بۆ دەکات بۆ ئەوە کە دەوڵەتی هەبێت. ئەمە یەک. دوو، لە ناو نەتەوە بێ دەوڵەتەکانیشدا چەند جۆر نەتەوە هەیە. Partitioned nation هەیە، نەتەوەیە کە لەت کراوە، دابەش کراوە، لەت کراوە. بۆ نمونە سکۆتلەند. سکۆتلەند دەوڵەتێوی هەیە لێ دابەش نەک نەتەوێوی هەیە دەوڵەتێوی نییە لێ دابەش نەکراوە. سکۆتلەند تەنێ لە نێو بریتانیایە دەژی. ئەگەر ژی هەبە دیاسپۆرا هەیە کە ئەو ئاخێوان نییە. کاتێک دەبێژین کەیسی تەنانەت کاتالۆنیا، ئێستا هەندێک کاتالۆنیا لە نێو فەرەنسەدا هەیە، بەڵام بە شێوەیەکی گشتی کاتالۆنیا لە نێو سپانیادا هەیە، بەڵام کورد لە چوار دەوڵەت هەیە، کەوابوو جۆرێکی تر لە نەتەوە بێ دەوڵەت هەیە کە نەتەوێکی بێ دەوڵەتی لەتکراوە یان نەتەوێکی بێ دەوڵەتی دابەشکراوە. کەشمیر وایە، کوردستان وایە، بەلوچستان وایە، زۆر نەتەو بەم شێوەیە بەم شێوەیەن. ئەمە شتێک، ئەمە جۆرێکی تر، کەوابوو کورد نەتەوێکی بێ دەوڵەتی دابەشکراوە و هەنێک نەتەوە هەن دابەش کراون لێ دەوڵەتێ وان هەیە، عەرەبەکان. ئەمەش دیسان ئەرێ کە بمانەوێت ئەین نەتەوە هەیە چەند دەوڵەتی هەیە بەڕاستی. لە کەیسی کوردا کەوابوو کورد نەتەوێکی بێدەوڵەتی دابەشکراوە. ئەمە وەک نەتەف کە دەبێ ئەم تایبەتمەندیە مێژوویانەی بەڕاستی مرۆڤ بکاربە توێژینەوە لەسەر بکات کە تایبەتمەندیە تر دەربهێنێ لەسەر مەسەلەی کورد. لێ تایبەتمەندیەکی تر باسی ناسیۆنالیزمی کوردیە. ناسیۆنالیزمی کورد چییە بەڕاستی؟ لەبەرئەوە ئەرێ یعنی ڕەخنەگرەکان لە ئەمەدا ڕاستن کە دەبێژن کو ناسیۆنالیزمێکی گشتگیر لە ناو کوردستاندا نییە. یعنی هەمی یەک ناسیۆنالیزمی، هۆکارەکەشی هەر ئەو دابەشکارییە بەڕاستی. تۆ کە ناسیۆنالیزمێک لە باکووری کوردستان سەر هەڵدەدا، ناسیۆنالیزمێکی تر، یعنی من کە دەبێژم یەک ناسیۆنالیستن، لەبەرەوەی هەردووکیان بە خۆیان دەبێژن کورد و داوای کوردستان دەکەن، لێ بە ئاوایەکی تر لەژێر باندۆرا ئیدۆلۆژیەکی تر دەزانی لە شوێنێکی تری کوردستان سەر هەڵدەدا، لە ڕۆژهەڵاتی کوردستان، لە باشووری کوردستانێ. چ شتێک ئەمانە هەمی دەکاتە ناسیۆنالیزمی کورد و کوردستانی؟ ئەوەکو تێگەیشتنێکی هاوبەش هەیە لە کوردبوون و لە کوردستانی بوونیان. ئەمە ناسیۆنالیزمی کورد یەک تایبەتمەندی پێدەدا، ئەویش ئەوەیە کە ناسیۆنالیزمی کورد لەتلەتە. عەباس وەلی لە وتارەکەیدا لە 98 وابزانم ئاماژەیەک بەمە دا کە چۆن identity کوردی fragmented بووە، با بڵێین لەتلەت بووە. ئەمە یەکێک لە تایبەتمەندەکانێتی بەڕاستی، یەک لە تایبەتمەندی ناسیۆنالیزمی کوردی ئەم لەتلەت بوونەیەتی. یعنی چون دەنێو دەوڵەتەکاندا لەت بووە، دواتر دەناو خۆشیدا لەت دەبێت و ئەو لەت لەت بوونە یەکێک لە challenge ەکان، یەکێک لەو کێشە و ئاستەنگەکانە کە ئێمە لە ناسیۆنالیزمی کوردیدا هەمانە و چۆن دەکاربین لەسەر ئەمە ڕاوەستە بکەین و. ئەم لەتبوونە نە تەنیا لە نێوان چوار بەشی کوردستان بەڵکو لە ناو بەش بەشی کوردستانیشدا لە ناو یەک بەشدا بۆ نمونە لە ڕۆژهەڵاتی کوردستان لە نێو دوو حزبدا با بڵێین کۆمەڵە و دێموکرات لە باشووری کوردستان لە ناو یەکێتی و پارتی دەزانی ئەم لەتبوونە چێ دەبێ و ئەم حیزبانە هەر کام لەوانە خۆیان یەک دانە دامەزراوەی مۆدێرنن. حیزب دامەزراوەیەکی نوێ و مۆدێرنە بۆ ئۆرگانیزەکردنی کۆمەڵگا. باشە؟ یعنی کۆمەڵێک لە ئێلیتەکان کۆ دەبنەوە دەستگەیەک دروست دەکەن بۆ ئەوەی خەڵک مۆبیلیزە بکەن وایە یعنی بزافی کۆمەڵایەتی بزافێکی سیاسی چێ بکەن و ئۆرگانیزەی بکەن. لێ ئەمانە لەبەر ئەوەکو هێزە نظامیە وانیش هەیە، یعنی هێزن عسکەریە وانیش هەیە، پێشمەرگە هەیە، هەر یەک لەمان خۆیان بە جۆرێکیش تۆ کە دبینی بە جۆرێک ناسنامەیەک چێ دەکەن. یعنی ئەمەش دیسان تایبەتمەندیەک دەدا بە ناسیۆنالیزمی کورد. ناسیۆنالیزمی کورد لە هیچێک لە بەشەکانی کوردستانی زۆر باش یەکگرتوو نییە وەکە پێویست. یعنی یەکێک لە ئاستەنگەکانی مەسەلەی حیزبایەتیە کە من لە شوێنی تر بەحسی ئەوم کردووە کە چۆن ئێمە بە ئاوایەکی پۆست حیزبایەتی سەیری ئەم مەسەلەیە بکەین. کەوابوو ئەمەش جۆرێک لە تایبەتمەندیە کە ناسنامەی کورد و ناسیۆنالیزمی کورد لێرەدا دابەش دەکا. Te behsa hizbayetî kir part an em bi partî rêxistin bêjin. Ev ew Kurdan bêtir ji ev parçe dike. Rast e ev heye. Lê tiştekî din jî ew îdeolojiyên gerdûnî heye. Ez dixwazim hinek em behsa wan jî bikin. Ew îdeolojî mîna sosyalizm, liberalizm, femînîzm, îslamîzm vana bêtir wek reqîbên neteperweriyê xuya dikin. Yani an ez pirsa xwe wisa bipirsim yani neteperwerî ova ev îdeolojiyên gerdûnî çawa dikare bi hev re têkilî deynin an bi hev re bên guncandin? An ne em neteperweriya Kurdî bi van îdeolojiyan çawa em dikarin biguncînin? Li hev bikin vana bi hev li hev. Pirsyar pir baş e bi rastî. Dizan yek li pirsyara giringەکان بۆ ئەوانە ku لەسەر نەتەوە ناسیۆنالیزم دەکۆڵن یعنی توێژینەوە دەکەن ئەوەیە ku ناسیۆنالیزم ئیدۆلۆژیە یان نا. کوتم عەلی کدوری دەڵێ ئیدۆلۆژیە، بەڵام ئەوانی تر وەکو بزافی کۆمەڵایەتی سیاسی سەیری دەکەن تا ئەوەی کە بڵێن کە ئیدۆلۆژیە. ئەمە خۆی پرسیارێکە. ئەوانە کو بە ئاوایەکی فەلسەفی سەیری دەکەن هەوڵ دەدەن بێژن کە ئیدۆلۆژیە. لێ تایبەتمەندیەکی چ ناسیۆنالیزم وەک ئیدۆلۆژی سەیرکەین چ وەک ئیدۆلۆژی سەیری نەکەین تایبەتمەندیەکی ناسیۆنالیزم هەیە، ئەویش ناسیۆنالیزم گرێدراوە بە ئاخێکەوە. ئاخ. بە خاکێکەوە، بە پەیکەریەکەوە. نەتەوەپەروەرێک بێ ئاخ تونێ نووسە ئەم دکارم بێژم بێ ئاخ نەتەوەپەروەر. من ji baweriya min nikaribe neteweperwerî bê. Rengê to bizafê komelayetî hebe, bizafê femînîstî hebe, bizafê ژینگە هەبە، زۆر بژاف هەبە. لێ ئەوە کە بێژی ئەو ئاخ ئاخێ منە، ئاخێ مێژوویی یە منە و من دەکاربم لەسەر ئەم ئاخە سەروەر بم، ئەمە تایبەتمەندی ناسیۆنالیزم. لیبرالیزم ئەمە نایەژێ. لیبرالیزم دەبێژێ ئاستی یەکەی لێکدانەوەی لیبرالیزم تاکە، هەمی تاکەکان لەسەر گۆی زەوی هەمی ئەو مافێ وانە، مافن مرۆڤ بۆ نمونە. یعنی سۆسیالیزم دێت یعنی version ی جیاواز هەیە بەڕاستی لەمە، بەڵام با بڵێین بەشێکی زۆری دێت لەسەر چینایەتی دێت خۆی دادەمەزرێنێ. فێمینیزم دێت خۆی لەسەر مەسەلەی جێندەر دادەمەزرێنێت. باشە ناسیۆنالیزم بەشێکی زۆری کە لەسەر نەتەوە خۆی دادەمەزرێنێ، نەتەوەکە لەسەر ئاخێکە گرێدراوە بە ئاخێکەوە داوای ئاخەکە دەکات. ئەمە جیاوازی هەری مەزن ئەڤ ئاخ. هەرە مەزن بە بۆچوونی من هەرە مەزن کەوابوو گەردوونی نییە. لۆما ژی مرۆڤ نکان تێکێ هەمان کاتێگۆریە، یعنی سۆسیالیزم نەتەوەپەروەری بینێ لە هەمبەری هەv بسێکنە، نە دژبەری هەڤن. دەکەوێتە سەر ئەوە کە چۆن پێناسەیان بکەین. لە بۆچوونی مندا دەکرێت دژبەر بن، دەکرێت دژبەر نەبن. پەیوەندی بەمە هەیە کە چ version ێک لە سۆسیالیزم ئێمە دێین باس دەکەین، بەڕاستی چ version ێک لە لیبرالیزم دێین باس دەکەین. ئەم چاوا دەخوازین لیبرالیزم پێناسە بکەین، دەزانی؟ یعنی لە ئالیە فکریدا، لە ئالیە لە گۆرە ئیدۆلۆژیدا هەمی ئیدۆلۆژیان universal، ئیسلامیزم، با بڵێین تەنانەت Christianity، Judaism، ئەگە وەکی ئیدۆلۆژی سەیریان بکەین ئیدۆلۆژی سیاسی، اینجا مەسەلە لیبرالیزم، سۆشیالیزم، هەمی ئەوانە گەردوونین بەڕاستی. یعنی داوای ئەوە دەکەن کە هەمی مرۆڤەکان لە کۆتاییدا بێنە سەر ئەم باوەڕە کە ئەمان هەیانە. سیروان ez dîsa dixwazim derbarê neteperweriya me de pirsekê bikim. Di vî warî de ez dizanim pir kêm tê nîqaşkirin lê dîsa jî hin nîqaş hene. Derbarê neteperweriya Kurdî de li nav me Kurdan kîjan nîqaş hene, çawa tê nîqaşkirin? Kan hinek behsa van nîqaşan bike. Erê, li aliyê teorî de ra wesa? Helbet, helbet ji aliyê teorî, belê, belê. Pir baş e. Dizanî yanî ew qas ku min xêndiya karekanî Cemal Nebez heye bi rastî li ser netewe li neteweyê Kurd netewe ew dibêje bîrî neteweyî hewl dida xwe li meseleyê neteweperwerî ya wişê nasyonalîzm biparêze bi taybet jî ke ew li Elmanya de jî û bêjî nasyonalîzm têgehiştinekî pir şaş heye li me li dway ewê ke şerî cîhanîyekan rûy da û meseleyê naz îmajek pir xerab heye derbarê te. Belê belê بۆیە لە لە زۆر جار لە تێرمی بیری نەتەوەیی یا لەمانە زۆرتر کەڵک وەردەگرێ بیری ناسیۆنال زانی بیری ناسیۆنال national thought Kurdish national thought. عەباس وەلی کتێبێک هەیە لەسەر لەسەر تحلیلێک لەسەر ئەمانەی کورد لەسەر جەماڵ نەبەز لەسەر ئەمیر حەسەنپوور و ئەمین زەکی بەگ زانی من ئەمین حەسەنپوور هێشتا نەخێندیە بەڕاستی لەسەر بە ئاوایەکی تیۆریک عەباس وەلی و جەماڵ نەبەز دەکەونە دوو لێکدانەوەی جیا ئەوەی وەلی لێکدانەوەیەکی مۆدێرنە modernist constructivist کە نەتەوە شتێکی نوویە وەکی باسکرا شتێکی دروستکراوە لە قۆناغی پێش مۆدێرندا نەبووە و هەمی هەمی ئەمانە و کەسێک کە دەوڵەتی نەبێت نەتەو نییە بۆیە کوردیش هەر ئەتنیکە لە ڕوانگەی ئەوەوە ناسیۆنالیزمەکەش ئەگە بێت ناسیۆنالیزمێکی تەنێ ئەتنیکیە دەزانی ینی بزافێکی ناسیۆنالیزمی نەتەوەی نییە بەڕاستی لە ڕوانگەی جەماڵ نەبەزەوە کە بە بۆچوونی من نزیکە زۆر لە perennialist ەکان نە primordialist بەڕاستی کە تەنانەت عەباس وەلی جەماڵ نەبەز وەکو primordialist باس دەکات لە کتێبەکەدا ئەوە بۆچوونی من نەوەسایەوە ڕاستی ینی جەماڵ نەبەز هیچ کات باس لەمە ناکە کە کورد هەمیشە هەبووە ینی لە مێژوودا بزانی یعنی دێت مێژوەکە تمشا دەکات کورد لەو کاتەوە کە هەستی بە کوردبوونی خۆی کردووە هەستی بە هۆشیاری کوردبوونی خۆی کردووە و ئەمە هیچ پەیوەندیەکی بە تەنێ بە ژێنەتیک و بە مەسەلەی خزمایەتی و ئەمانەوە نییە وەکی primordialist ەکان دەڵێن ئەو تەعلیلی نێوان بایۆلۆژی و سۆسیۆلۆژی ئەمە نییە بەڵکو مەسەلە cultural heritage ە مەسەلە ئەو میراتی کولتوریە مەسەلە ئەو بیرەوەریە مێژوویە مەسەلە ئەو ئاخەیە کە لەوێدا ژیاون ئەوەیە کە ئەمە پڕ نزیکی دەکاتەوە لە تەعلیلەکانی کەسانێک وەکو ئانتۆنی سمیت و ئەوان تر. ئەم جیاوازیە هەیە لە خوێندنەوە لەوە کە نەتەوە چییە و ناسیۆنالیزم چییە بە شێوەیەکی گشتی. لە لای نەبەز ئەم قۆناغی پێش مۆدێرن زۆر گرنگە بۆ دیاریکردنی قۆناغی مۆدێرن. ئەمە دکاربین لەگەڵ کەسانێک پێکی بگرین بۆ نمونە ڕۆڵی ئەتنیک لە ناو ئیمپراتۆریەکاندا کە ئازارگات لە دوایین توێژینەوەکاندا باسی دەکات تەنانەت کەسانێک constructivist ن کەسێکی وەکو لە کتێبی Grounded Nationalism دا وەکو سینیشا میلیسۆویچ ئەوژی لە یەک لە زانکانی ئیرلەند کار دەکا کارەکانی باشن ئەوجی کۆمەڵناسە مۆدێرنیستیشە لێ دیسان دەبێژەک و ئەگەر institutionalism بە بنەما بگرین وەکو institution وەکو دامەزراوە وەکو دەستگە سەیری ناسیۆنالیزم بکەین لە قۆناغی سازی وەکی سازی چالەکەین لە قۆناغی پێش مۆدێرندا سازیەن پێش مۆدێرن باندۆرێ وان فرە هەبووە پڕ هەبووە لەسەر سازیەن مۆدێرن و بەم ئاوایە دەبێژێ کە جیهانی مۆدێرن کە ئەم سازیانە بە ناسیۆنالیزمیان دروست کردووە ڕیشەی ئەوان لە قۆناغی پێش مۆدێرندا هەیە کە وابوو دیسان بەردەوامییەک هەیە دەزانین یعنی continuity یەک هەیە بەردەوامییەک هەیە ئەمەژی لەگەڵ بەشێک لە تەعلیلەکانی ئەرێ نزیکە لەو تەعلیلانەی کە جەماڵ نەبەز دەیکا لێ تەعلیلی عەباس وەلی هەمی لەسەر مۆدێرن دامەزراوە هیچ کە لەسەر مۆدێرن دامەزراوە لە زۆر شوێن بە ئاوایەکی پۆست مۆدێرنە یعنی ئاوای پۆست مۆدێرن لەسەر ناسیۆنالیزم قسەکردن بە تایبەت ناسیۆنالیزمی کوردی بە بۆچوونی من زۆر ئاستەنگ دروست دەکات زۆر ئاستەنگ دروست دەکات کە وا بە ئاسانی بەڵێ وا بە ئاسانی ئەم نەکاربین و ناسیۆنالیزمی کوردی پێناسە بکەین. Ev jî tiştekî balkêş e, yani ji Abbas dema ne behsa ji alî teorîk ve neteperweriya Kurdî dikin, Cemal Nebez heye, Abbas Valî heye. Wekî di kesî din tune ye. Yani lewaneyê kes hebe min nizanim be rastî. Hema hema bêjî pir zêde kesî serê xwe neêşandiye. Lê ev mijar em înşallah carek din vê mijarê nîqaş bikin. Ev tiştekî pir balkêş e bi rastî. Belê debê yanî توێژینەوە بکرێ yanî min debê کات هەبە ئەمیر حەسەنپوور چزانم زەکی بەگ یعنی کەسانی تر و کەسێک کە لە ئاکادمیە کار دەکەن بەڕاستی دەبێ هەمی کاری وان بخوێنێتەوە مرۆڤ و بزانێ چەندە پرسپەکتیڤی وان هەیە ئایا شتێکی نوو هەیە شتێکی نوێیان گوتووە. بکەم ڕەحەتی بێژن یعنی ناو me ev nete mesela neteperweriyê pir kêm hatî nîqaşkirin. Bele. Bele. Kesê dijî hebe be em kesê em nizanin jî dibe ku hebe lê em dizanin ku ev mesele pir kêm hatî nîqaşkirin. Em ka derbasî pirsa pirsê pirsa xwe dawî bibin. Wek dawî yan stratejiyên me neteperwerê Kurdî divê çi be? Yani neteperwerê te got yani Neteweyeke parçebûyî ye, dagirkirî ye. Neteweyeke ewqas parçekirî stratejiya wê û netewî dibe çi be? Çawa dikare bigihêre armanca xwe? Têdigim, têdigim. Bo vê neteweyeke çawa dibe bê dirustkirin? Erê, pirsekî baş e û pirsekî zor berbilav e bi rastî. Mixabin. Yani zor aliyên li xwe digire, aliyên siyasî, aliyên kulturî, aliyên ekonomî dizanî. Yani zor aliyên li xwe digire. Lê min ew ku min dibêjim zotir aliyên hizrî, aliyên fikrî û aliyên siyasî ye. Wekî stratejî. Em du em lew du aliyê de boçûnê min ew ye ke bi rastî elîtên fikrî yê Kurd, elîtên întelektualên Kurd, akademîsyenekan, توێژەرەکان پێویستیە wan ew ye ke heye ke peywendiya wan hebe. هەندێک سازیە ڕۆشنفکری هەبێ، هەندێک سازیە ڕۆشنبیری هەبێ. یعنی تۆ ئێستا گۆڤارێکت نییە کە لە ئاستی کوردستانی گەورە بە هەردی ئەلفبێ شەرقی ئەو ئەلفبێ کە پێ دەبێژن عەرەبی و ئەلفبێ لاتین گۆڤار دەربکات زانی یعنی ڕۆشنبیرێن هەر چوار توێژەرێن هەر چوار بەشی کوردستان و دیاسپۆرایە بە هەڤرا لە یەک گۆڤاردا گۆڤارێکی بەهێز دەربکەن کە ببێتە سەرچاوەیەکی متمانە پێکراو لە ئالیە زانستیدا یعنی زانستگەیەک نییە کە دەزانی هەمی کورد بکاربن و بە ئاسانی لەوێ بە هەڤرا پەیوەندیە ئینتەلێکتواڵی وانە ئەمانە هەمی دەکرێت بەشێکی دەکرێت بە شێوەی ئۆنلاین هەبە بەڕاستی یعنی زانستگایەکی ئۆنلاین بۆ نمونە زانی کۆنفرانسێن ڕۆشنبیریە لە ناو کورددا زۆر کێمە ئەگەر کو هەشە هەر لە بەشێکی کوردستانە دەزانی یعنی پەیوەندیە ئەم توێژەری کوردستان و ئاکادمیسیەنەکان بە هەڤرا نییە ئەمە لە ئالیە لە ئالیە ئینتەلێکچوال ئەمە ئاستەنگێکی پڕ گەورەیە بۆ ناسیۆنالیزمی کوردی پێویستی بەمە هەیە کە هەندێک سازیە ڕۆشنبیری کوردی هەبە کە هەمی کورد بکاربن لەوێدا لەگەڵ یەکدا بە هەڤرا بەحس بکەن توێژینەوە بکەن و debate فکری ئێوان هەبە بە بۆچونی من ئەمە لە عالیە هەر فکر چی بە شێوەیەکی گشتی من خەریکە دەبێژم. بەرێ ئەو رەوشەنبیرێن هەموو پارچەیان بە هەر فکرێ نوو چێ بکەن فکرێ نوو دروست بکەن و li gorî wê بەلێ. siyaset bê durust kirin. Helbet bê siyasetekê jî. Belê, belê, belê. û li aliyê siyasiyê, li aliyê siyasiyê bi rastî bi heman şêwe pêwîste hêzە کوردییەکان و ئێلیتی سیاسی کورد هەرچی دەزگە و رێکخراوەیە نە تەنێ حیزب، بە حیزب و ناحیزبەوە پەیوەندییە وان هەبە و بە تایبەت لە ڕێگەی دیاسپۆراوە یعنی دەبێ هەوڵێک هەبە بۆ ئەوە کە بکاربین کۆنگرەیەکی نەتەوەی چێ بکەین کۆنگرە نەتەوەی ناوە کۆنگرەکە پێکێکێ دروستی کردو کۆنگرەی پێکێکێ نا کۆنگرەی کوردستان یعنی هەمی کوردزانی یعنی کۆنگرەیەکی نیشتمانی کۆنگرەیەکی نیشتمانی هەبە سیاستکارن کورد لەوێوە پەیوەندیە وان هەبە بەڕاستی و ئەوان بکاربن هەم دیپلۆماسی بکەن لە نێوان هێزە کوردیەکاندا، لە نێوان پارتە سیاسیە کوردیەکاندا، لە نێوان هەر بەشێکی کوردستاندا، هەم دیپلۆماسی بکەن لە نێوان. Li aliyê navdewletî de yanî wekî xweyan wekî nûênerekî eger çî barekî hiqûqî pir mezin niye li ber weke nizanî ke mekanîzmekey çend dikare bê demokratîk be ke kongreyekî wa dabimezrênî lê ewan بۆ مەسەلەی لۆبیگەری، بۆ مەسەلەی سیاسەتی ناونەتەوەیی، پەیوەندییان لەگەڵ ڕێکخراوە نێونەتەوەییەکان، لەگەڵ یەکێتی ئەوروپا، لەگەڵ یەکێتی ناونەتەوەیی، نەتەوە یەکگرتووەکان، کە هەڵەیە دەوڵەتە یەکگرتووەکان نەتەوە نین بەڕاستی، چون ئەمە لەوێ نین نەتەوەشین. چۆن بکاربین ئەم پەیوەندیانە چێ بکەین؟ ئەمە پێویستی بەوەیە کە هەم بۆ ئەوەی کە ناوخۆی کوردستان ڕێک بخەین، هەم ئەوەی کە پەیوەندی کوردستان لەگەڵ دەرەوە و لەگەڵ ڕێکخراوە نێونەتەوەییەکان و لەگەڵ دەوڵەتەکان چێ بکەین، پێویستی ئێمە بە سازیە بە مەرجەعێکی نەتەوەیی هەیە. یعنی ئەمەی کە ئێستا ئێمەی کورد تێداین، یعنی هەر کەس بۆ خۆییە. سازیەکی هەڤپار، بەرێ بەرێ کۆنگرە، کۆنگرە. سازیەکی هەڤپار. و دەکاربێ ئەمە حاڵەتێکی کۆنفدراسیۆنی هەبێ لە ناو خۆیدا، یعنی هەمی نوێنەرایەتیان هەبێ، پارتە سیاسەکان، کەسانە کە لە دەرەوەی پارتەکانن، ڕێکخراوەکان، ئەمە دەکارێت زۆر کار بکە. یەک شت کە دیسان مەسەلەی میدیاییە بەڵام پەیوەندی بە مەسەلە سیاسیەکەوە هەیە، ئەوەیە کە کورد بە شێوەیەکی زۆر زەروری پێویستی بە میدیای سەربەخۆ هەیە، میدیای سەربەخۆی نەتەوەیی، میدیا سیڤیل. میدیای سڤیل کو نەتەوەیی بە، یعنی کە دەڵێین سەربەخۆ بە یعنی لەناو کوردستان سەربەخۆ بە، لە جیهاندا سەربەخۆ نەبە، یعنی جیاوازی نێوان کورد و ناکورد بکات، سیاسەت نیشتمانسازی و نەتەوە پەروەری وێ هەبە، بکارە بە زار بە زمان بە زاراوەیان کوردی بەرنامە پێشکێش بکا، میراتی کولتوریە کورد گەشە پێ بدا، کلتورێ کوردی پەرە پێ بدا، هزرێ کوردی پەرە پێ بدا، ڕۆشنبیرێ کورد بکاربن لە ڕێگەی ئەو لەگەڵ خوێندکارێک کورد بتوان لە ڕێگەی ئەوە لەگەڵ ئاپۆرەی خەڵک لە پەیوەندی دابن. ئەو پەیوەندیە ڕۆشنبیرێن سەربەخۆ، ئاکادمیسیەن، توێژەر تو نەیە بەڕاستی، یعنی تەنێ حزب هەیە. تۆ ئەگەر لەگەڵ حزب بووی ئەوە حزب تۆ promote دەکا، تۆ دەناسێنێ، کارەکەت بڵاو دەکاتەوە. ئەوەش خۆی ڕۆشنبیری حیزبی دروست کردووە کە 100 ساڵە، 70 ساڵ، 80 ساڵ لە کوردستان بۆتە کێشە. ینی ڕۆشنبیرەکە ڕۆشنبیرێکی حیزبیە، ڕۆشنبیرێکی نیشتمانی کە نیشتمان ساز بکە تو نەیە. ئەمەش جێبەجێ نابە لە دنیای ئەمڕۆدا بەبێ ئەوەی کە ئێمە هینمان هەبێت، یعنی میدیایەکی سربەخۆ هەبە کە لەوێوە ئەم مناقشانە لەسەر کوردبوون، لەسەر کوردستان، لەسەر چارەنووسی نەتەوەمە، لەسەر سیاسەت، سیاسەتی کلتوری، سیاسەتی ناسنامە، ئابووری، ئەمنیەتی کوردستان، مەسەلەی جینۆسایدی کورد، هەمووی ئەم شتانە پێویستی بەمەیە کە تۆ میدیایەکی بەهێز هەبە کە نەتەنێ بە کوردی بەڵکو بە فارسی، بە عەرەبی، بە ترکی بتوانێت کاریگەری دابنێ لە ناو ئەم نەتەو دەوڵەتانە و بە زمانی ئینگلیزی بە تایبەت لە ئالی ناونەتەوەیدا ئەمە کار بکە. ئەمە چۆن دەکرێت من نزانم بەڕاستی، من پسپۆری ئەمە نیم، یعنی بێژم کە من مکانیزمەکەی دەزانم کە چەنێ ئەمە ئیمکانی هەیە بەڕاستی، لێ ئەمە ضرورەتێکە. گەر فکر هەبێ ئەو ڕێباز پەیدا دبێ. بەڵێ، بەحسەکە لە دیاسپۆرای و لە ئەوروپایە کە دیاسپۆرایەکی گەورە لە کورد هەیە، community یعنی کۆمەڵگەی کوردی زۆرە لەوێوە، دەکرێ ئەم کارە بکرێ بەڕاستی بە ئاوایەکی سەربەخۆ. ئەمە پڕ گرنگە، نە ئەوە کە حیزبێکی تایبەت لە پشتی بێت. بەڵێ. سیروان ez bêjim hêdî hêdî bi dawî bînim bernameya xwe. Ew gotinê te dawî hebin, em gotinê te dawî jî bigirin, paşem bernameya xwe bi dawî bikin. Me behsa zor şit kir بەڕاستی، هەندێ جاریش بە بەربڵاوی، ینی زۆرە بەحسەکان. من هەوڵ دەدەم بە چەند خولەک ئەرێ هەمی کورت بکەمەوە. من بەحسی سێ پارادایم کرد بە شێوەیەکی گشتی، کوتم کە لە سێ پارادایمدا دەکرێت تیۆریەکانی ناسیۆنالیزمدا دەستەبەندی بکەین: پارادایمی مۆدێرن، پارادایمی perennialism و پارادایمی primordialism. مۆدێرنەکان کە دەبێژن نەتەوە، ناسیۆنالیزم ئەمانە نوویە، لەژێر باندۆرا پیشەسازیە، لەژێر باندۆرا میدیا، print کاپیتالیزم، پەیوەندی، پێشکەوتنی تەکنۆلۆژیا، خوێندن و پەروەردە لە ڕێگەی دەوڵەت، لە ڕێگەی بە ئاوایەکی مێکانیکی، لە ڕێگەی ئێلیتە سیاسیەکانەوە وەکو شتێکی دەستکرد و نوێ هاتەتە ئاراوە و تەمەنێوان هەمرێوان 100، 200، ئەو پەر 300 ساڵە و زۆری دەگەرێنەوە، بەشێکی زۆریش دەگەرێنەوە سەرەتاکانی بۆ شۆڕشی فەرەنسا. لێ ڕوانگەکانی دیکە کە هەردووکیان ڕوانگەی کلاسیکن، ئەوەیە کو دەبێژن نەتەف بەر لە قۆناغی مۆدێرن هەبوون، لێ نە بەم فۆرمەی کە ئێستا هەن، نە بەم ئاوایە کە ئێستا هەن، بە فۆرمێکی تر هەبوون. Ewane ku ême dibêjin etnîk êsta beşî zor yan her netev in. Yanî bi haletekî şebeng çavî lê dikin. Etnîk netev دەکرێ لە هەر یەک لەم لە نێوان ئێتنیک و نەتەڤ فۆرمی جیاواز هەبە. کاتێک کە ئەم ئێتنیسیدەیە ئەم ئێتنیسیتەیە سیاسی دەبێتەوە لەوانەیە هۆشیاری سیاسی پەیدا بکات بزافی ناسیونالیستی خۆ چێکات و دەوڵەت دروست بکات. لە لای ئەوان ئێتنیکێکە بنەمای نەتەوەیە و نەتەوەسازی دەکات و دەوڵەت چێ دەکات، بزافی ناسیونالیستی چێ دەکات. لە لای مۆدێرنەکان دەوڵەت و بزافی و ناسیونالیزم وەک ئیدۆلۆژی و بزافە کە نەتەڤ چێ دەکات. ئەم جیاوازی هەیە. بە گشتی لە نێوان کلاسیکەکاندا primordialist ەکان زۆرتر لەسەر مەسەلەی بایۆلۆژی مرۆڤ و مەسەلەی خزمایەتی، مەسەلەی قەبیلە کە چۆن دوایە جڤاکی کۆمەڵایەتی دروست دەکا و کلتور پەرەدەستێنێ کە زۆر کەمن لەوانە کە دیفاع لەمە دەکەن. لێ بەشێکی زۆرێک لە مۆدێرنیستەکان جیاوازی لە نێوان perennialist و primordialist ەکان ناکەن. یعنی دەبێژن هەموویان هەر وەک یەکن، ئەمانە بەڕاستی وەک یەک نین، جیاوازن. بەشی زۆری theorist ەکان هەر دەبنە perennialist. و من هەوڵمدا کە بێژم کە تەنانەت ئەوەی سمیتیش هەر لەم چوارچێوەیەدا دەستەبەندی دەکرێت کە باسی ethno-nationalism ە و لەو نێوانەدا ڕوانگەی نەبەز هەست دەکەم بە perennialist ەکان نزیکە و کە کورد بەر لە قۆناغی مۆدێرنیش هەبووە بە ئاوایەکی تر بزافی کوردی هەبوون بەر لە تەنانەت دروستبوونی دەوڵەتە مۆدێرنەکان لە ڕۆژهەڵاتی ناویندا و لە کۆتاییدا ناسیۆنالیزمی کوردی و نەتەوە کورد کۆمەڵێک تایبەتمەندی هەیە کە لەوانەیە جیاوازی بکات لە نەتەوەکانی تر و ناسیۆنالیزمەکانی تر. بۆچی؟ چون نەتەوە و ناسیۆنالیزمەکان هەموویان وەک یەک نین. بەڕاستی ئەوەیە کە ناسیۆنالیزمی کورد بۆ ماوەیەکی دوورودرێژی مێژوویی نەتەوە کورد دابەش بووە و لە قۆناغی مۆدێرندا تەنانەت ناسیۆنالیزمەکەشی لە زۆر ئالیدا دابەش بووە هەر بەهۆی ئەم لەتکارییە کە کورد نەتەوەیەکی بێدەوڵەتە لە ناو چەند دەوڵەتدا دابەش بووە. ئەم دابەشکارییە تایبەتمەندییەکی بە ئەم ناسیۆنالیزمە داوە و هەندێک ئاستەنگی بۆ چێکردووە کە پێویستە ئەم ئاستەنگانە بناسین. ئەمە وای کردووە کە ناسیۆنالیزمی کورد هاوکات ناسیۆنالیزمێکی لەوانەیە لانیکەم لە دەرەوەڕا irredentist ببینرێ، واتە دەیهەوێ خاکی دەوڵەتێکی تریش، بۆ نموونە گەر پێکێکێ لە باکووری کوردستانە لەوانەیە ئیدعایەکیش بۆ ڕۆژهەڵاتی کوردستان هەبێ دەبێتە irredentist ی و هاوکات unificationist یش یانی یەکگرتووخوازە. ئەم یەکگرتووخوازەش دیسان تایبەتمەندییەکی ئەو نەتەوانەیە کە و لەت دەبن، دەزانی یانی کە لەتبوون بە خۆیانەوە دەبینن. ئەمانە کۆمەڵێک تایبەتمەندییە کە ناسیۆنالیزمی کوردی هەیەتی. و بەحس لەوە کرا و ئیدۆلۆژیەکان جیاوازیان چییە، گەلۆ دەکرێت ناسیۆنالیزمی کورد لەگەڵ ئەم ئیدۆلۆژیانە یەکتر بگرێتەوە؟ بە بۆچوونی من دەکرێت. مەسەلەی کورد ئەوەیە کە من لە جێگەی تر باس کردووە کە کورد تووشی قەیرانی ناسنامەیە. بەڕاستی ئەو identity crisis دەبێت لەم قەیرانی ناسنامەیە دەرباز ببە، یعنی بتوانێت لە self identification ی خۆیدا، واتە لە جۆرێک کە خۆی خۆی پێناسە دەکات، بکاربە ئەم مەسەلەیە چارەسەر بکا. من کوردێکی ئێرانیم، من کوردێکی عێراقیم، من کوردێکی تورکیاییم، چوار کوردستان هەیە، ئەم کوردێکە لە دیاسپۆرا گەورە دەبێ هەریەکەی سەر بە یعنی کورد ئەم قەیرانی ناسنامەیە بەردەوام دەبا و نکاربە سەرکەوتوو بە، یعنی ئەو ناسنامە لەتلەتە هەروە بەم شێوەیە درێژەی دەبا ئەگەر کورد نکاربە مەسەلەی ئەم پێناسەکردنی خوا بە جۆرێک چارەسەر بکا. ئەگەر بکاربە ئەمە چارەسەر بکا، ئەو کات نە فێمینیزم، نە سۆسیالیزم، نە ئیسلامی سیاسی، نە سۆسیالیزم، هیچ یەک لەمانە نکاربن ناسنامەی کورد لەت بکەن. ئیدۆلۆژی universal، ئیدۆلۆژی جیهانگیر کاتێک دەبێتە کێشە کە تۆ لەت لەتی، کە تۆ لە پێناسەی خۆتدا لە نێو institution و دامەزراوە و organization ەکانتدا ئەم لەت لەتبوونە هەیە. کاتێک ئەمەت نەوێ، هەر کامێک لەوانە کە وەردەگری دکاربی لەگەڵ خۆت بیگونجێنی و بەرژەوەندی و ناسنامەی خۆت لەوێدا چێ بکەی و بیپارێزی. ئەوەیە کە نەتەوەیەن داگیرکەر کاتێک کە سۆسیالیستیشن هەر ناسیۆنالیستی ترکن، هەر ناسیۆنالیستی فارسن، هەر ناسیۆنالیستی عەرەبن. کاتێک کە فێمینیستیشن هەروەسایە. یعنی بە شێوەیەکی گشتی دەزانم کە تاکە کەس هەیە لەوانەیە وانە بن، لێ بە ئاوایەکی گشتی ئەمە ڕاستە. بۆ کوردیش دەبێ هەر بەسابە، یعنی کورد هەر ئیدۆلۆژیەکی جیهان، هەر ئیدۆلۆژیەکی universal ی هەبە لەم نێوانەدا دەبێت بکارێ بە ئەمانە وەربگرێ و لەناو خۆیدا. هیچ ناسیۆنالیزمێک لە جیهاندا ناسیۆنالیزمێکی خالص نییە، تەنێ ناسیۆنالیزمە. ناسیۆنالیزم بەردەوام تێکەڵە بەم ئیدۆلۆژیانە. لە ئەمریکا تێکەڵە بە جۆرێک لە لیبراڵیزم و libertarianism، لە ئەوروپا بە شێوازێکی تر لە سۆسیالیزم با بڵێین و لیبراڵیزم، لە دگوهەر ژی دگوهەر خۆ نوو دکە. بەڵێ. نە ستاتیکە نە سابتیشە. بەڵێ نەسابەتیشە، نەسابەتیشە. لە ناو بەشێکی زۆر لە ڕۆژهەڵاتی ناویندا تێکەڵە بە ئیسلامی سیاسی ناسیۆنالیزم بە شێوە باوایەکی گشتی. لە ناو کوردیشدا کارە تێکەڵ بە زۆر شت بە دەبێ بیر لەوە بکرێتەوە کە کامیان باشترە، کامیان دەگونجێ. لێ ئەگەر مەسەلە قەیران ناسنامە. û ئەم قەیرانی لەتلەتبوونی ئەم organization انە و ئەم institution انە چارەسەر نەبا ئەمە پڕکێشە دەبە. پر سپاس دەکەم. دەی من گەلێک سپاس بۆ تۆ فەخریە بەڕاستی زۆر زۆر سپاس دەکەم بۆ پرسیار باشەکانت بۆ ئەرێ گفتوگۆیەکی پڕ باش بوو بەڕاستی. یا من گەلێک باش بوو سێوی دکم خوین بینەرێن مەژیش ژێ سوود بگرێ لێ مخابن ez bawer dikim me gelek kêm tişt nîqaş kir ji ber ku gelek mijareke pir berfireh û pir bi alî ye. Belê. Yani çend saet من هەوڵ دەدەم carek din ji mirov بەڵێ، nîqaş bike. لە داهاتوو دانیشتنی تر هەبە جڤینی تر هەبە دکارین ئەمانە وردتر ینی بەڕاستی بەحسی ئەم تیۆریەم کەین چون هەر یەک لەم تیۆریانە هین سەر mijarên spesîfîktir biaxive. A niha بەڵێ. bû sohbeteke giştî bû. گشتی بوو و یەک شت کە گرنگە هەروەسا ئەمانە ئەم تیۆریانە هەمی تیۆریەن descriptive ن بە جۆرێک وێنا دەکەن یعنی هەرچەند لە ناو هەموو تیۆریەکدا ئالیەکی normative هەیە ئالیەکی زانی لێ تیۆریە normative ی ناسیۆنالیزم کە توێژینەوەی نوێن بە تایبەت هەمی لە نەوەتەکان 95 ئەمانە بەم لاوە دەست پێکراوە ئەمانژی پڕ گرنگن بۆ تیۆری سیاسی لە دەرفەتدا بەرنامەی تایبەت ji bo teoriyên normatîf aniha diya pêtir pêdiviya me pêdiviya me jî bi normatîf ew مەسەلەی ئەخلاق و morality مرۆڤ لەگەڵ ناسیۆنالیزم ناسیۆنالیزم چەندە لە ئالیە ئەخلاقی و لە ئالیە فەلسەفەی سیاسی چەندە دەکاربین بەڕاستی دیفاعی لێ بکەین یعنی خاڵی ئەرێنی و نەرێنی باش و نەباشی ناسیۆنالیزم لە ئالیە ئەخلاقیە چییە چەندە دەکاربین ناسیۆنالیست بین و باوەڕمان بە ناسیۆنالیزم و پەرەسەندنی ناسیۆنالیزم هەبێ یا نەبە ئەمە ئەمە دادنین بۆ دەرفەتێکی تر لەسەر ئەمانە قسە دەکەین. هێوی دکم دەمێکێک din de inşallah em ê ser va mijarna jî bername çê bikin. Gavê bi xatirê we bînerên hêja heta careke din bimînin nav xêr û xweşiyê de.